أزول نسوفي سون ونسوفي سون غار سريدة كيني غار تدويلتنا تدويلت ميكرو دار تدويلت سوين شياسكا تدويلت إيديتوال كلاس غاف 9 تورا تقول في دويا كيني غاف 9 ذا ساون أكنا دناوي إسالن سياوسيا يشدن غير تودرتنا تمعشتنا هذا كيني غادي تمدين تيزي وتزو أبو ذي غني يسالن سياوسيا تمورت القبايل ذي تمورت الجزائر أدوايا النظام بلا ما نسو القديش التربات إنادلن إلمزيين القبايل ناغي المزيين إنادلن القبايل لا جوناس سبورتيف دو كابيني تربات نحمل أطاس ماشي ديوني تيحملن ماشي تمورت القبايل حملن سي تمورا ندونيت مرة أكن حملن كل ويد يتسيلين ذاك يحملن بارسلون حملن الريال حملن جيفونتيس حملن مانشستر فوالا دونك اكني ويا لاجيسكا الساعه لي سوبورترينس يتمور النظام ينوريا ورا بك الكابيين مي حمل لاجيسكا يما تبعا في الغوان تمور الجزائر حمل لاجيسكا دوفرا لا دغا يتمور التفريق لا دغا يعني اون افريك دو نور كاسقارن لو يلقى الناس المغرب العربي مي كل هنا متي تسمي دونك فوالا لا جي اس كا تتوحمل ديك مكوان ندونيت مرة ذا شو كان السكيني أكن في الزرام دونك أقلق أزكا 4 جويي من بعد 5 جويي ذو السان إذا سمكتاين تيموننت تمورت الجزائر ناغ تيمانيت ناغ تيموننت تمورت الجزائر لانديبوندونس تمورت الجزائر غفايا كيني جبنا ديوث تصويرا باش كان هاد سمكتير اللي دركزا كيني يدسواليم ذاكيني الكولونيل موحد والحاج إذا نتسا يسولين الدرابو دي سيدي فرج دونك اسمين يستقل تمورت الجزائر سود منصيب نتسا افيك لي فورس ينس يرزا اردي هنا غير سيدي فرج نتسا الا الشاف لا ولايه طروان هيستوريك دونك انترحم غفر روحيس اكو يغني انترحم غف إمغراسن شهداء مرة كمال نسمي سنادين ذات الجنة الرحمن ومجهد أكملا نسمي سن تغزي العمر وتم عشت العالي و أما نثني أما سوى شولين نسن دونك الساكنين بغير أتسمك كان بالليل كولونيل موحد والحاج نسي سولين الدرابو باسمين يستقل تمورتنا en 1962 donc le 5 juillet 62 نتا officiellement نتا يخدم لا سيريموني سامبوليك كي سيدي فرج انسى يدكشمن يوميا يفغن يرومين سامبوليكمون بعد ما استعمرن تمورتنا 132 يسوسن الحمد لله فغن معنا مازال كاع كويرن اكن تزرم ماشي ذا كيف فردنا وين والسنه كاين الا اينما قال الموفمون بوبولار اطاس تشارسي في راه يبدلون ان شاء الله غادي يبدل السيستم التلويث ذي تمورتنا عندها كل يوم يسعوا الحقيس اكن يبغوا يلي غادي يسعوا الحقيس تمورت تلحو دوك بريد يصلحن سيركزن يصلحن اكن ارزات ورقلنا راه ثرونا وإذا راه ديكرنا رزن ثلاث جينيراسيون رزات ورقلنا يتمورت كتعيشني تمورا من برا تعيشني تمورت تنسن وتوعزني تمورت تنسن وذربحن ذي تمورت تنسن ويغربني إلا يتمورا من برا أتوغال ثمورت كيني أدوغال نوثني تسروانسن وذا عيشن ذيس يقرا ينسن ولين توعزن أكملنا والسنة كي تدوايا كيني أثان يتسيري دوران
الحوار طاس الحوايج، دونك لو ديالوغ الحوار كل يوم امشي سيقار كل يوم كتر الحوار ذا شو اثناء التراث بين نسيت جروب كل يوم امشي يخدم لي كارتينس باش ان شاء الله كان هذا دليل تلويث ذي تمورثنا اكني وثا ونغون باش كان ونستسرى ويد يفكان ترويحين نسن فكان ترويحين نسن اما كاينين ونيت سكنا كولونيل محمد والحاج تمام النتيجه بوزكان باش كانت تزرع مواتينين ثواشولتيس تربح ثلا تربح سعيد ريمون ساعه ماشي الكرام ولكن اسمي لو دوفوار يغراد باش ادفغن كونتر فرنسا يفغ نتس واشولتيس ويدريمني ساين يسعى كويس يفكت الى ريفوليسيون نوفمبر المهم هذه يفغ اورومين يخدمن الباطل كارانا ذاك اليوم ذي تمورت وكمل كني ذي بوندون توت لا ريفوليسيون ولا راه تواشولتيس غير تيمدينين غير تموراتي فرانيين تروحون تدار لا نويد يتوطن من بعد غير الحبس يجربن عند من فرنسا دوين النظام كان انطرحم فروح الكولونيل محمد والحاج وانطرحم غفي مغرسن مرة تمورثنا غتني رحمة ربي اثني يجعل ربي ذات الجنة الرحمة ذايا ينزمر اسن تنخدم ثورة وتروانسن نتمني هذا عيشن دي العز دي الحرمة دي تمورثنسن ام اثنين ام جدود الزيري مرة سولفتي ما طولت في اللون امو يا كاينين بوسكيني بغي غادي داوي باش تسميتي هكا شي طوح ومزروي وزميرة ذاك شوم دوك مزروي مليح خاطر ماشي ليميسيون ومزروي ذاكيني اما بغا داوي غا بعض راه غادي ياوينا مزروي ان شاء الله نولي ثم الا تاويل اما هذا دناوي يون السن يون يخدمن بغا الكل واحد ولا حاجه تصدر غير سميس بلا شك ما هذا تيتفاهم يخدم يدس اسطل فغاسكا ما يزمر هذا غادي يهضر هذا ديوي غاف مزروي في الولايات طروان سورتو عند يقدش الذين مزيد سواعتني يقدش اس دوموندير ما يبغى هذا ديوي ما يبغى هذا يهضر ازكا استقصير اسينير الا ويض ما شوراتني وغير نسيولا كان هكا الى قيمه شوراتني ودد نوين غفايا دا شروين الدنيا كان ما نقول تورا غلق ديشات النظام غلق ديش سورتو بدل داكيني دي دي تيزوزو عين ديالني تبعا تربعت نداو كوزار الى مزينين هذا القبائل كانت تصرم تسن لاجياسكا تخدم نقديش الناس نعاكي ناس تليت بدلنا لا سيزون سبورتيف 2019-2020 تتاكي في ثمن زكريت وكان ميخال تالفانت عند لانك الى الستاد وكان ميخال تالفانت الستاد تالفانت الستاد الى لوتيل ريستورون كرون لوتيل ريستورون سي لوكازيون هذه توسن ومكانني عند زمرن ادرزون اردينا هذا ويدي يبغان هذا يسينن لا ريجوني غادينا كان نغم بعد نوغال روايه تلفانت زكري حمام الصالحي حمام القريه اما نظرا كاكي اما الفغادات نوي النمرو واتن تليفون ويدي يبغان هذه ريزيرفين كاملو تلاكي غور ترسال لاجيسكا التصيد يسوال نخدم ديون فريد روبورتاج غف حمام الصالحين دينا نشدو ندونم وانا كني يشبح مليح يون وزرو دا مقران ومن بعد من دخل مع روبورتاج ني ودير سوات ني النمر وات التليفون معنا روحنيه اشعر ثورة تولين تا روبورتاج ني تصي في تولين اما سولني دي خاطر خدمه النمر ينوي يكسر خارني شكا غيد النمرو ما نزمر هذا نرجو عندنا انوخم نساعدين وتساندينا ني غاسنا شحال يهون خلاص وسعى غير النمر وات
بالك سي لوكازيون تولا ما نرزا غادي هنا غير تلبنت ادنا وين نمروات عندها نزمر ويد يسول نسيا اسنف تسوي يتزمرن اديلين اون كونتاكت دو مكانه كيني لدغا سي اون زون دو فيردور فورستيير اتسيتيرا دونك on va être utile الى ريجيون كاين باش ديفلوبي التوريزم زرا كان دي حمام الصالحين دي مزدا يسعنا النيفو دو فيلا نغيمات سكرينا كاتي خامين بور لي فيزيتور اللي تروحون دونك سي با فريمون ان بارك اوتيليي الا دينا داشو حمام الصالحين يزقاد يتغيوانت ودكار دونك الولايه من داير ما يقرب كنتم كان كيزكريو نغي غير نزكريو يسقال نكرا مي قربنا كنتم كاني دونك نوغال اروايا كيني من بعد ما غادي يسيو الوباط ما بغينا غادي تفك النمروات كان التليفون ملان لي زوتيل ديالنا عند زمرنا دار زوني مدانن هاد روحن هاد مرحن ديالنا الا الحمام الا لافيردور دونك التوريزم كليماتيك كيزمر تيضرو دينا ما نقول دار لا جي اس كا داش راه دنيني هادي تم زوارو توني نسعدي تصويره يا كيني ديفان سرب ستيوانت لا جي اس كا عندها تبين شريف ملال اسلوين لا جي اس كا الا الساكنين دينا لي زونطرينمون يتخدم تربح لا جي اس كا دينا ديك المكان دونك تخدم دينا يرزر دينا كتتسواليم يهضر يمفرجن يمسبغيا سافيتير لي سيبورتير يوان يدي سيكين يدنا هكذا كيني غادينا الا قد خرج لي سيبورتير يمسبغيا اي با اون ابرون تمازيغ يمسبغيا سافيتير لي سيبورتير لا جي اس كا شريف ملي كتتسواليم داكني هضر يمسبغيا لا جي اس كا ايه والساكن الاخبار ما ديالنا الولاء مليح الساكن يعني كتزرم الميركاتو يتكمل مازال لا جي كنت فرارا كومبليتمون الميركاتو نسيني با كلو كنقارن دونك ما هذا الساكن ديالنا ولها دوينات التوفيق زغدان اذا باين اوفيسيالمون اكرد وليم ذاكيني دي تصويره ياكيني توفيق زغدان باين يكشم غير لا جي اس كا سورسي الساليغ لا فوتوينس ما الا هو ميك جناري با تتساليغ فوالا هذا يسنيا عامين توفيق زغدان دونك سي ان اتاكون دونك هذا يسنيا عامين لا جي اس كا اكاتيد سواليم ذاكيني دي التصويره ياكيني يدفكا لاباج فيسبوك جي اس كا دونك تفكاد يسنيا بور 2 زون فوالا زغدان يسنيا بور 2 زون لا جي اس كا مازال الصوره افريقيا كنتزرم الا سليمان كواندا كان إذا سواليم ذاكيني سليمان كواندا هو كي دايم براسك اونجاجي ومازال يدس الا ذي غني نكونغ فيغو جونيور نكونغ كيسقارنس كامروني نتا اللي استاد دي تيست على حساب اين دنان سيا يا غميسن لي جورنو ويدير زنردينا قارنك سليمان كواندا يسي بيان انتيغري حمل التكوين في خدمه لاميتي افيك ويد يلان دينا دي لوتيل ويد يلان الى عافون يتقصر كوتيسن il s'est intégré rapidement ثمن يظن كونغ كونغ لا ويد يوثن شويه انك لا فورمينس اللي شويه كان و ني با فريمون سي با فودر دو غير نقارن ستروميث دونك كونغ كونغ يتسوالي مكان يسعى يتبين على كل حال يسعى دايما ثوره شعرس يصبح شهر عرس
دوره. دونك ناناك ني با يبان سنيت الى جوست مويان اكن يبون دوينات دي فيسبوك لان ويد يرزن ردينا اطاس يرزن دي تفنى فايتيني لا تغاوي داك نيسان لي باج فيسبوك. هذه كان يوتي بتيت بريسيزيون نسوي ديون وحبيبه الساكنين يناد ولا اسم ديوت لاباج فيسبوك عندها ينوى ذن كيتسكين دي لاباج لا تغاوي متسرسن يمشى فيها يسميو بموحد سعيد بموحد سعيد بالقاسمي موحد سعيد كي يقارن دونك سرسنتي بموحد سعيد انوي باياكي سيفاك على كل حال لما نبغي يسمو هذا التسويق كنلقى كاينين جو ريان افوار افيك لاباج ميم سي جو ريسبكت لو ترافاي كي سفي لوسكان ترافاي لي ريسبكتابل قراطيد ذا شو جو ريان افوار افيك لي باج فيسبوك سي اوسيا كاين سير اين دي قد شغل دواكيني كابيني نيوز تيليفزيون لا شين ويب كيني دونك الا لو سيت انترنت www.toutizi.com il a le blog kabili1blog.fr تلا لاباج اوبليج اسعاود لكن خاص يعني تبين فيسبوك سلاش تخنط كابيلي نيوز اتاشي كابيلي نيوز اتاشي تينا لاباج خدمه دا شو تفقد c'est bientôt fini. Donc, il vaut mieux préciser. Donc, je n'ai rien à voir avec les pages Facebook qui utilisent. خاص وذاك منين انا بموحد سعيد دونك الى بونسيبلي كيني ندعني الخدمه ديالسن الناس وخدمه رانكيسن بموحد سعيد ناس ديالي طبعا نظريات باسكو سارسنتيد سي ان جورناليست كونو اتسيتيرا نورمالمون مايلا سي ان جورناليست كونو اتسيتيرا الى قد كملن هذا الدينين اني واتيني بور ايفيتي تو امالغام خاطر يزمل الحالات كتكتب شي حاجه يسطانين كيني لكن يخدم يون الشمات على كل حال ساعه خدم على السيت قناه كابيلي نيوز كان لاشين كي كابيلي نيوز تلفزيون داش يخدم يروح يكريد وينسى كابيلي نيوز ناس ولا قالت تخدم هكا بيسكلي تزيد كابيلي نيوز وتسنون في دار كابيلي نيوز نيرون باسكو سكري لا مالغام كتب هكا كي كتب هكا كل يوم اللي راجل ينس الى قد شنو الفضاء النظام ناس هي بلوز انتيليجون شنو فان كابيلي تايمز شنو فان كاش حاجه لا وين يجيو فان يسمعون القناه يسمعون الناس شنو الفضاء كابيلي نيوز انا يولي يكمل يخدم كني صغارين لي بروسي فوق رويس غالين دا طاسي تقلن ديك باش الشرعا سولني يدين كاين قراصن ودي ومن بعد تضري غني هو باسكو كاين جو كوني ان بو سي با كومبليتمون اكسبير مي بريسك ان اكسبير ديت مساله كاين انترنت سورتو ماتير دي كولتور دونك تضري غني هو بوغ داينات بوغ كلش يعني وي لان ديريير وذاك اطاس يا من دي انستيتيوشن il est تقريبا اتاتاكي لون جوستيس باسكو لي a diffamés donc voilà سينا كان ارجو يا ولدي سوى المخيد امل صفرا شي طوح امل دوغال غورم ما تبغي داوي ضوال دونك ملي تقارن يخدم كابينيوز يكري انا القام ومن بعد يكسيت مي مازال يخدم من باج فيسبوك قامناس كابيني نيوز مي في لامالغام ومن بعد صوره كاينين شاك فوا صلاه المراد شحال ديالنا ديني هذاك الشيء سينا خاطر ني ريان افوار افيك كينيا جو مافيش ني ان سافيش با c'est ça le malheur avec les réseaux sociaux, avec les sites internet. Normalement, il est un vrai professionnel, il s'affiche, il s'identifie, anyway, etc. Mais qui n'est pas de numéro de téléphone, même l'adresse email de Siri, ما جرح يون تمزوالو تدي شتي يدخل ميزو بوان وكي السنات يزمر هذا ياتاكي اون جوستيس مايله ويقبل انا ما طلبها السماح ما غلطه طلبها السماح ديني سي با سوفيزون يزمر هذا ياتاكي اون جوستيس
pour réparation, et c'est son droit. C'est ça le vrai journalisme, le journalisme éthique. ماشي أميكيني كل يوم أدوغ على غورس وكيني داسيس هذا الدهضرة في الناس أتيد داريا كومبليتمون وكيني يخدم هكا كابيلينوزا كيني بور باش هاد يروين تمثال. دونك دلوقتي إبغي أفيديني بتاتر donc une précision, je n'ai rien à voir, je n'ai rien à voir avec la page Facebook qui عندنا إلا يوم خمس بموح سعيد فوالا بموح سعيد يمكن خاني بالقسم موح سعيد ينوذ نكينيا أما رونا يسرس دي سمني نوم هذا دي يخدم أدير نو يكراني بي Malheureusement, je ne peux rien exiger, c'est des pages anonymes, on saura où il qui est derrière. Donc, l'éthique voudrait que vous précisiez au moins le bénir des choses. Le bénir, il pose problème parce que l'anouïd est le signe imahatan kini ou la khara. ذو كيني إفغيغ أتيدينيغ au départ تورا ذا شاوي يدينيغ donc Kwanda normalement il va être il a bonne paraît velut وخيلا il sera engagé voilà donc ماشي يسكا هاديني كان باللي الصالحين يقلق كرا خاطر يطول هضور ما كندي كرا وسام زوارو لي زونطرينمون دي هنا تقولنا تيغاف في السم زوارو دي هنا يزكريو ويبدا الهضور يقارب بلي سي ربي تبغى تراكيبيراتير غورس يتاكرا يرزاد ماشيسكا اتن ماشيسكا يخدم لي زونطرينمون il est là il sera là ان شاء الله غادي يكمل سي ان طون بون جوار الحوايج ماشيسكا لا غادي لا كوب دافريكا كينين فوالا دونك فوالا هذا الشيء دينيغ النظام ثورة تزمر ماذا تسولم اون اتوندون بعد نوغالا كويت غاف كرا تمثال سيا وسيا هذا دناوي فلاسن زمر ماذا تسولم لو ميكرو est ouvert وين يبغان هذا يسول اخلاق الذكيه فوالا دونك ادينا كان ديغني بالك غاف ليكيب ناسيونال يفرد ادم والناس وداين ما هذا d'ailleurs il est classé parmi les meilleurs buteurs la première phase qui est la finale دي هنا دي مسار ادم والناس دونك اثن ادي عمق بالماضي نكري يخدموا جارس كل محرز ان واري ان وفريت كمليح ادم والناس بوت سين لي بوت de but également, il fait une passe décisive, يتربعت تغنوا تموت الجزائر دونك فوالا لو يديك من يدنا دي هنا دي توب شات الا وينات النصر لا سلامة كان النصر ولا اكسل لا سلامة كاكسل سامي عرب لا سلامة كسامي كدوالي حميد يوماز لا سلامة كحميد فوالا لا سلامة نون مرة ما تبغى ماذا تسولم اصوات غورون ما تبغى هذا ديكيم وهذا داويم اول ما في ليكيب ناسيونال اما غاف لا جي اس كا لا بريباراسيون كاين يتشيلين دي زكري دوك كان يوم يقارن تالفانت سي اون زون بالعالي تشبح مليح عندها دونك تشيلين لي زونطرينمون ديالنا دونك فوالا اصوات غورون ما تبغى ماذا داويم مولاش وتعطيل غير الى كنتفاهم مولاش كاينين مولاش تعطيل غير مولاش نعدي مولاش سيرو بليج ديكوتي ليميسيون مايله وتسكي ما توالي على كل حال تقوم شويه الساكنين وزري غير
اشوف صافا تولي ما قلقني 45 يدون سيت ان بليزير دو فوفوار ريونيون كتير هذاك فوالا وزاد هذا الشيء تبغى ديني اكسل جو بو فو دوني ان نون اون كابيل نكون حوايج غير هو كيسميو اكسل ايفان بالقاسمي مهندس تاعي فوالا سي موا لانيماتور ليميسيون كينيا هضره في ون باج فيسبوك عندها يسعى بي محمد سعيد لاباج نيو فوالا هذا شاكي الدنيا يخدم هكاكي انا مين ما ابلي يناد عني داك الشيء خليك لاباج فيسبوك فلان ناس خاطر ناس يمكن تزريط بلي يناد سي سيني انك بارمي الجروب كان توت ان جروب هكذا واحد 18 20 سنه ماش فيها يجلس نخدم لاباج ني فيسبوك يناد ولا بي محمد سعيد و سي ان جورناليست كونو دونك ناس كي بي محمد سعيد كونو وزرغانا بالقاسم محمد سعيد وزرغانا سي سوي كونو ناقطي مي بي محمد سعيد وزرغانا دونك فوالا اما الفغي الا خد ادرنون صحاب لاباج فيسبوك كيني ادرنون لو بيني غادي تبريسيزين فوالا انا كسن البيني غنخدم محمد سعيد لا ريغور محمد سعيد شاكان اخوان mais B. Mohamed ça renvoie un petit peu à mon nom, B. Mohamed Saïd. Voilà. Donc, c'est une simple remarque. Je n'oblige personne à y avoir une mais je tiens à le préciser parce que c'est une moudie taban. بلي je n'ai rien à voir avec la page ni si est-ce qu'il a un dérapage, il a eu ni les mécontents, je n'ai rien à voir avec cette page. Même si jusqu'à présent je respecte le travail qui s'est fait خاص يعني كيسوعين c'est un peu amateur voilà c'est ça les pages Facebook il y a des règles en journalisme il y a des règles il y a اسماء الحمد لله رègles كاينين بالك كلشي هذيك القاعات كي زعما غاون تيتيني ما تبغى ماذا تسولم اصوات غورون قد تسولد اما لا دعوه دارهم دونك اصوات غورون ما تبغى ماذا تسولم الا ودي سوالا سيكي سور لوطر لين اكشتوه ما وندي سولن اتي نسعدي اسيد نسل ما تبغى ما تسولم اصوات غورون فوالا Voilà, Kabyle, le son est très mauvais. Le son est très mauvais, j'ai pas fait attention. Moulash, je vais l'améliorer. Il n'y a pas de problème. Il y a أثنهم إنه في دكان ما il est bien نخاطر أسود غرون voilà donc اليوم يدي خدمن أين ثين donc Axel à l'instant je parlais de Cabrini, je vous disais une personne a copié le nom de votre site, pour ça je vous dis de changer le nom si vous voulez bien entendre, moi je vous donne un nom. Mais Axel, وتفهم ضرا تمثلت ما إلا ذي أدسنو الفو un nom أدسنو الفو un nom دنك
Il faut un nom, il faut un concept, c'est un concept. Le concept en matière de journalisme, c'est un concept. Kabylie News, je n'ai pas le droit de faire Mediapart. ومن بعد ذلك Mediapart زمرا تسنوفو Mediapart.net نسمى Mediapart qui Mediapart. Mais sur le plan éthique, ça ne colle pas. Je ne sais pas si nous le faisons qu'il n'y a. Si nous le faisons Coca-Cola, il n'y a pas besoin. Si nous faisons Coca-Cola de non, c'est à lui de chercher. ماشي هذا السنوفوض شتيني الحاجه السيد في الدليل ولكن يدي سنوفان كابيني نيوز سي دون لانتونسيون دو ريكوبيري le nom et l'audience ni Kabylie News ni تسنوفا ni قال خدمات hébergement gratuit geocities.com ومن بعد خدمات voilà.fr c'est un site avec toutes ses caractéristiques journalistiques يلحون أكني وثا ومن بعد وين كني ولا يلحوا ولا سورتو خدمه 50 اور هنا تيسنو فدوا نسى كابيلي نيوز باش ما ثلي لامالغام سورتو ما تروح تخدم ريشيرشي جوجل كابيلي نيوز ديفا وينينس وينينو ومن بعد لي جون وزارنا وراكش منا مي صوضن كرا سولنيين نندم كتبدل لك الكتبه تساري كابيلي نيوز ناس كاين نوفا تكتبوا لارتيكل فلان كان ناس جامي سي با موا وين وبعد je les ai contactés c'est un jeune homme avec une jeune fille تعيش في فرنسا تاخذ من زعما une société ديالنا نغاسن سي هونتو تخدم ما كاين لا قد تبدلوا le nom du site parce que هكاكي صوره vous créez un amalgame qui ne doit pas exister. Même si vous allez récupérer l'audience, mais on toujours, c'est une tâche noire. C'est un professionnel. Pour moi, vous êtes des voleurs. Parce que tout fan d'un site, il a très bien Kabylie News, c'est un fan de Kabylie News. من يصغني تاع شتورا معتوب انسبيري سوفا دون طري بيل شونسون ولا يروح سيوي لا ميوزيك نيت يبدلها تيستطب هاك النظام لا الا ما تبغى تسنوفو ما سعر لانتيليجونس ما سعر لانتيليجونس الا قد سنوفو كاش حاجه النظام وروح مالغري سا كرين d'un autre site ils ont abonné kabylinews.com ils l'ont abandonné mais sinon le fin d'un autre site je vais en parler c'est l'occasion de les prévenir parce que ça me sert soir donc il a normalement il créé un autre site quand même خدمن une page اسمها Kabylie News باش كان دائما تسوي لودونس فوالا وذا شو لا سبيسياليتي نسن تسافر لي زارتيكل سبيسياليتي نسن اي نيفو دي الشروق دوين دي نوتني يسون لا يباري سان دينا اون سوسيتي يسون لا سيرفي لا بريس الجيريان à copier tout ce qui vient de sortir, même les images, même les vidéos, à copier, à télécharger, à YouTube, ils l'auront à force de secourir. YouTube, ils sont intraitables, les gens de YouTube. YouTube, ils sont intraitables. Mais une fois, je suis cadavre Martaïn, une vidéo, des images, des séquences d'une vidéo. يحبس الله الشن يحبس ناس نتواقيلا المهم تصنع مارشي في كناس ثيثا دونك généralement pour 2 ans pour 3 ans rien ne passe donc voilà mais ils continuent c'est des gens وين تفهمني ما نسن داك القبايل النار خدمن ولكن بغون خدمن مي اكن يفو خدمن ثورا نكي بور ما ازكى مرات ديالي عن ديبا بروفيسيونال مرات نولي غادي نتفضحها سينا حتى هو كي داش يخدم ابو جوجي لي جون qui savent ce que l'éthique ils vont les condamner
Normalement, ils n'ont pas le droit même ils n'auront même pas le droit d'exercer. Parce que une fois signalé, c'est des voleurs, hein, donc voilà, أكسالي مدني إلا نكري يبدلني سمي كابين نو ماشي نكري يبدلن سي eux ذنك ديك راينا ذا مزوارو ذنو ثنا يبدلن دافني اسم النظام دواتي إبغي غاتي ديني دونك فوالا il faut une خسرتو ذاكيني اوني ديني كان توالم لي زيماج كيني يتساوي ذاكيني سي دي زيماج لا جي اس كا اي جو لو دي مي بلوس كو سا لي زيماج هنا تسواني مثلا تخدم ايناتني جي اس كا بيلي كلوب خدماتي جو لو مي اون ايفيدونس باش هذه السنن لو سيت لا جي اس كا الى قات السنن ولا جي اس كا تخدم اون نوت باسكو الى قاعد خدمت اون نوت باللي باغ اكزومبل لي فوتويات جي اس كا مرزقه هذا تخدم لا جي اس كا هذاك تيني لي زيماج كيني سون سوميز او ريغل دو ريسبي دو droit d'auteur je ne vais plus les reprendre هذه هي مي كنت سيستومبيين دونك استومبيي جي اس كابيلي بوان كلوب je participe à la médiatisation et de la photo et de la GSK et du site du club de la GSK. Est-ce que vous avez une petite remarque qui nous les photos et le reste c'est des photos qui appartiennent à la GSK. Juste une petite remarque, vous savez, بعد تدوير لي فوتو كاينين وتسويها كيت اسكو هذا دقيقه يدونا نهضر في لاجيسكا هكاكي ويا وني تسعدي لي فوتو منك بيسكو تخدمنا فينا اي سون سوميز au respect du droit d'auteur, donc logiquement tout le monde peut les reprendre. D'ailleurs, même la GSK تخدم des vidéos, elles sont reprises parfois par des chaînes de télévision parce qu'elle ne leur dit pas vous allez nous les payer, vous n'avez pas le droit de les reprendre. Donc, les chaînes peuvent les reprendre, il n'y a aucun problème. Donc, cette situation doit être éclaircie. Maintenant, la GSK protéger son produit. باش تروحوا تولين كان ذوينات الى السيت مينوتي ما خدمنا كاينه لاباج كتبين ذاكيني ونفكر كان ان اكزومبل ذاكيني لا فوتو نعدادي عدادي فوالا كتسواليم ذاكيني عدادي كتسواليم ذاكيني سداو وشماريس ترفع المسألة تاع إلا gskabili.club. C'est une façon, si elle est reprise au niveau de toutes les pages Facebook liées à la GSK. Qu'est-ce qui se passe? Il se passe que tout le monde, tous ceux qui vont la voir, ils vont savoir il y a un site internet qui s'appelle gskabili.club. ومن بعد تروحوا نغرس تروحوا الذكيه gskabili.club هكا تسواليم ذكيه فوالا سي سا لو برانسيب تورا مرا نسون با استومبيي ومن بعد وكسر دخل من تو دروا ريزيرفي اتسيتيرا nul n'a le droit de les reprendre nul n'a le droit de les reprendre au risque d'être poursuivi en justice pour voilà, pour récupération, pour respect des droits d'auteur. Donc, il demande des droits d'auteur pour ça. Voilà. Nasser di Sawal Mouakhila. Azoula Nassar, la slama. مساء الخير الدموح مساء الخير مساء الخير أمتي تسيلي النصر صباح صباح الحمد لله يصح يطرحوا بحالي والله تشفور ربي تشفور النصر اكيد très bien ساكن ندور شويه ان بو دو كور دو جورناليزم هذا الغاولين زرا لي بيرات لان ثمرتني تشوط لي بيرات هكا نكون سلي فالشيري اون جينيرال وي سي دي بيرات
حتى الاولين تنتظر ما ننسى. وي سي دوماج. اللي واقع الخدمه تدويتني واحد كان واحد باسكو يبغي دابيتود يوتيوب يتشجع ان ميساج كوم كوا دابا واحد ثاني يكشف من دون لين اللي تكشف دار نرجع مي با كنولي وي با مي الانترنت مي نوت سي بيزار يمكن يسعى شغلنا على الحاجه وكيف الله هكا في اليوتيوب تخدي راه كاينكش مع لو سيت يوتيوب او فيغ peut-être mais c'est pas marqué en direct d'habitude كاينك الحاجه اون ديريكت ميكش معاك وفيغ سلي راكي نديه اتفكر تدوي ولا يكون داك فوالا ناس بيزا كاينك غادي يفكر ان سين يعني يوتيوب وزري غير نشوفه ميم اما اللي يظل يستولد j'ai pas compris d'habitude c'est toujours fait comme ça تفرض l'émission normale بات الند نياريا ويا ساكي ساكي يفرض ان سينيال يبدك ان سينيال يفضلوا طرد واحد يفضلوا طرد السينيال وي ميم الساكي Roger, après il n'y a rien, mais c'est pas normal. D'habitude, si tu gagnes un message, parce que tu m'as dit que je m'attends quelqu'un en direct, et je gagne tout de suite un message. Voilà, il commence à te dire, c'est qu'il y a Roger, il n'y a rien, mais c'est donc c'est qu'il est la même chose. Oui, oui. Ben, زي قالت لك تشيني ممكن ما نقدرش نتشجع هذا الميساج يمكن اللي يسوي لنا كوك شي نقارنا راه بلي يمكن تشيني خدمنا هذا التاكي نغطي خران نغبرك نو سي دي مومون تورا باغ اكزومبل تكشم دار يوتيوب تسويعين هي لاباج ديال عندها يتسيلي لو ديريكت تسويعين il y a une publicité. Donc, il donne la priorité à la publicité. Mais il faut que tu aies un qui m'a dit que tu as dit parce que c'est gratuit. Tandis que les publicités, ils payent. C'est ça. Non, c'est tout un système qui n'est mais la chaîne, il m'a dit que la chaîne, normalement, il s'affiche. Il s'affiche. À Toura, par exemple, YouTube, à Mitsura, il s'affiche. Le direct. À Mitsura. نيقال لافون يصافيشي با فوالا يظل يبغى ولا حديك كو يوتيوب يعني زري غير كيدو فيه بيجينا اكيد تفاضل كاينك يعني صافيش باللي واحد ساعه يدير اون ديريكت وي يظل ولا حديك كو كان يكشما ونيرو فيك كاريمون زي اون ديريكت Et en plus, voilà, il n'y avait pas de personne, il y avait واحد الغاشي. دروس يظل. On était 10 نصب دار 12 ومن بعد تولي غير 19 يظل ça n'a pas dépassé la vingtaine 22 كني 22 23 فوالا الساكنين ثان تورا كتولي هكا تورا هي 45 شحال. Donc c'est bon, c'est acceptable. Voilà. Voilà. 45, voilà. Voilà. Bon, là, j'ai escalé dans la drarate, j'en sais l'enstourant à l'orstage topil. Attends, ils ont recruté ونتني زغداني توفيق. سي ناخذ دموح يلهاو شنيا. طومي. شو إن شاء الله كان كي ديني تورا يفو كادري ندموح. باسكو قشيشني خفيف شي طوح. يعني تورا سوميس يعني سي ان بتي جون خفيف شي طوح يفو جوست كادري مي كاليتي يسعى لي كاليتي ندموح يلهاو قشيشني اشو كان ان شاء الله كان باسكو يعدد في المولوديه الشراس في المولوديه يمر واقف تبوت الياسماتور الكونتراينس غابيت جات افيك لي زيسبوار يقيم واقل اسكو السيد لي زيسبوار باسكو شطوح يحمقوا بشيشني يعني ترى هذا اردني شو بلان كل الناس نفك الحقيس ان شاء الله كان يمكن يبيع طري بون لوسون يعني بيتيتر متصب على لي زيسبوار ياسمون باش متبوين نغتورا يمكن يمقرتورا شي طوح يمكن يرسل عقليس
ان شاء الله ان شاء الله ان شاء الله ديرنو البلوس مي او نيفو دو كاليتي ساعه لي كاليتي اشو انت كنقارن كوني الجي طويشي غادا ماشي يعني سي تان فوايو هذا طويشي يحمل 3 ساعات قصار مالت اللي دون ان كلوب بروفيسيونيل سيدي تيدي لا سينيريتي يفوك هذيك الشمه كنقارن الجروب ماكلا غاتي تصور 15% هكاك ان شاء الله كنكون نتمنى ان شاء الله يصغر اي نظن ما مستفاميل اشو سي كنقارن كوني سي ان طويشي هكا يحمل 3 ساعات يحمل هكا مي دي فوا 3 ساعات غادا واحد 6 زمرات الجروب ان شاء الله كان قادرين peut-être il a compris le leçon اسمي هذا المولود ديالك يروح على الياسما ابري ياسما بوينت كانت واقيل واحد 2 3 موا كني سنه ابري صبنت على لي زيسبوار يقيم لينا لي زيسبوار واحد سكواس ياك ابري داين ديغوتي يروح واقيل على لوروب وي ان شاء الله كان هذه اللي هذه غال ستادير فريد العالية باسكو لا كارير سي يقل انونج بور لانستون ما يبغى هذه قادمه سي لوكازيون ثاني غالي لا جي اس كا يغلي ان بون ستاف اون ميم طون يسعى لي ديريجون العاليه لازم حنا تعاونوا يعني تفخ لنا رفاس ماذا ينظن ان شاء الله ديالنا بلوس يلا جي اس كا نورمالمون تا ديالنا البلوس بيان سور كيما ناخذ قشيش يلها مليح ان شاء الله كان هذا التخر كان يطوي شنين مسكان دايا ان شاء الله على كل حال ذاك قشيش مستفاميل ولا 11 يلبس يساعد شي واحد طوي شنين يحمل هذا اسم صخار قصار وتصاصا يمكنك سي لي تيجان يتبين ديجا ليماج مستنيه يتبين يعني il est joyeux فوالا انت يحمل هذه قصار هذه اديوس مي كيكون 300 يكدو قصر هذا بوح سي على ليميت هذا بوح باسكو يعني ماشي انا نخسر ان اكزومبل نخسر اباتشي كاينه كتاخذ تصا يمكن يحمل غير جوار نخسر الماتش اتوالي ضي تصا فما عمي كوني نخسر الماتش تجيني تصا غير تصا سي با وي سي با صا فما شوف غير كي علاش يمكن كان ناكد ان شاء الله كان هذه يمكن الى كومبري لو سون افيك الياسما باسكو سمي قلت الياسما صب ديريكت يقيم شهرين واقيل صب ديريكت لي زيسبوار الناس كتجيني فوق تصب تشوغال لي زيسبوار وكانت تفهم لو سون وي باش لا سمي لا مولوديا باسكو سمي المولوديا عمر غريبي يعني تيكادرين عمر غريب كيني زرق ديما هكا نقارن ما يتسامحش الور تنديرنت بالك انت تيكادرين مليح مي اسمي يروح الياسما يمكن يفهمنيش شويه غاصو بنتنا كده على لي زيسبور ان شاء الله نكون ودو كان غير ديالنا فلوس لا شياسكا ان شاء الله يمكن صافي تقسيطه كاينك صافي شحال كاينك واحد 3 زون كاينك صافي 3 زون نورمالمون كنقارن كوني مقرشي طروح يمكن لا كومبري يعني لا سيتياسيون دوني كيف الحو يفو كاد يجيري لا ساكاريا ان شاء الله غادي ديالنا البلوس وي ان شاء الله هذه قاعد بيان فوالا لا كان الدنيا عندك هاد النقطه الطموح في الاستاد مليون مخالفه ما تشفير انك زعما سوا ديزون برومين بور موا دوت هذا كيما ما تشفير سنين اكيد طموح تشوسا كان عمايل ويا ربي باش فيغ دوك انا نوغ على لا فيديو ملي طوالي اكيد نرا قام موا دوت كاين جوستيفي كي كونت ديسي 2 زون اذن توالى à chaque c'est le premier enfin le ministre du sport né
جبت ناسي الاستاد تيزي وزو. انا سامي كاكا ديما باسكو قال لي بنتي على شان الجيريان شان الجيريان بريفيني تقدرش معليش بنتي دار النهار هذا واحد 12 نهار بنتي دار يعني بور بارلي يعني شي طوح في ليكيب ناسيونال وميم طون جبت ناسيت شي طوح الماتش نيال لا جياسكا قسمتينا كاسكي سي باسي اونتر جياسكا قسمتينا وميم طون لي جورناليست اللي جبت ناسيت بالستاد كيان تيزي مخالفه جبت ناسيت دينا سامي كثوره جبت ناسيت دوك لي كات ستاد يعني اون جينيرال مي الناس واقفين تيزي وزو الناس تفهمها غير كان الى عناية المرض غادي يوجد بري ناس غادي يوجد ماد مارس 2020 ديجا نديرو كونيت ماد مارس 2020 كنا كنوصل ديسي ماد مارس 2020 الناس ماد مارس 2021 والله عليك النية يعني زرنا دابا كنا نمغور اسمي اللي مشطوحه كيميش في لي زاني 80 اكزاكتومون 80 سي اللي غنخدم لنا مترو يتزاير المترو قلت ولا غير مي بلا 50 سنه دم هذا ولا كني اش فيه وين كاين وين كاين جيتي اتيديون سميت لونسيان justement c'est le projet de un bombe ديالنا دابا حيت كاين شي حاسب le projet de bombe ديال les années 80 اللي خلال زايد et pas خزر 1980 خلينا على واقيلا 2012 وبيت ربي وي ابسوليومون 2012 خلينا مترو غدا موح الرئيس كيفيه امي بضع 50 سنه نعرف يقفدوا مترو كاين كي ابسوليومون الرئيس كيفيه الستاد كاين كي بيت ربي سورا هاكني هاكني الرئيس كيفيه وقيله نتولى انا وقالوا انا حضر راه انا راني وقالوا انا حضر راه ايه هذا انا كان نخيط اي وقالوا وقيله الحقاره غدا موح ما يمكنني دايني تسمى ويقول غير تدز الحقاره تولى لك Non, avec la crise, avec la crise économique, la crise institutionnelle, la crise politique, c'est difficile. Il y a un seul projet il pourrait s'achever rapidement. Les projets sont le projet qui est télécabine, téléphérique, parce que l'entreprise, le maître d'œuvre, le maître d'ouvrage, les choses dans les normes dès le départ. Dès le départ, avec la somme nécessaire, pour les équipements nécessaires pour tout le projet, important de point. Donc, c'est uniquement le montage les essais. Dans quelques temps, le téléphérique parce que point les cabines, il fallait les câbles, dès le départ, donc il suffit que de les monter tout là. Voilà comment ça s'est passé. Il va être achevé. Normalement, avec les essais normalement, dans un mois, 2 mois, mais le reste des autres projets, il y a une question d'argent, il y a une question de dette, il y a une question de transfert d'une part de cet argent en devise vers l'entreprise réalisatrice avec le TRHB, l'entreprise turque, ça pose problème. Donc, ça va être dur. Voilà. الله رد محمد تولي كما كيتقرر دير البروبليم نكونوا سعاري الغاز يتموت مني اي تورا نو سمحت تورا غيني عدا الناس نهضر بالصح هذا محسن كي يديرها مرات تولي كان خزر ماستر هذا محافظ تو لي بروبليم الساعه لو تيروريست سيدي غادي ندورها خزر 4 mois الا في لي ستاد انا خدمتن
خدمتنا يعني دون لي نورم اوروبيان ندهموه. هذاك الشمر سوتيكي واحد كاينك خاطي الفوك هذيك كان بات سبيسيال كلش وي 4 موا خدمت. اي بورتون عندي بروبليم دامو سانتور التيروريزم يعني ما صار تاع داين ام لا ديسيني نوار نكوني ابسوليومون خاطر تو سويت 4 موا مي ايغر باسكو شحال من كازنا دابا فوالا توحرصنا الخدمه ذو الصح ذو الصح هو العالي هكا ايه خاطر ما تولي الجيران المروق خاطر قول ربي تدفدو ادنيني تمور تنسد فدو تشدي في كايت الوهره في كايت الوهره انا قول ربي ولا لي ستاد خدم الدوسي لا كوب دي موند لي ستاد لي سونتر دو فورماسيون ساعه كلش اي غير خاطر ديال تولا نسعاني الكاز ريت ديال الروانسن وين كيف يعني يفوت النصر وين نكون ساير كازن مي مالوروزمون ils sont pas dans des postes عندها راه خدمن سي تو اشهر تهضر نكون الكازن نقنت نكون تمرتنا لا توري لا انا كوخ شمرا من التي خاطر يعني نقنت انت كنا نو خاطر ماشي تي من غير يعني النصر وتزن لا خاطر لا خاطر نهضر فيا خاطر نو خاطر يفو موديري لي بروبو خاطر غير اول كيما قلت خاطر ما كاين اولا كنا كدني غنقنت ماشي يعني نو خاطر صافي تو دير خاطر يعني ترومونتنا Non, mais il y a des gens qui vont interpréter avec النظام خاطر النصر إلا هو الميور زعما الدنيا il marginalise il leur donne pas la responsabilité mais c'est un mot extrémiste il est extrême le mot que tu utilises oui je suis pas d'accord je suis pas d'accord يعني سي لو ديالكت يعني ام كيتفاهم العامه يعني ام كيفاهم خاطر النصر خاطر ماشي قوال يعني نروح يعني الحوايج النظام النصر قرار اول الي اكسيسيف فوالا il marginalise bon il est ولا خير النصر خير انا هضر العقل ذا المعقول انا هضر دون ليكسي ما نهضر دون ليكسي اون فا با اون فينير نوقع ذا كي كل يوم ودي تنعي الكوايض اون فا با سون سورتير لا خاطر تبعينا كي واحد معنا فاياض يعني كي تقارع نكون وذاك يحكمن يتسكنا الى انا تورا خلا دون اون بيريود النصر nous sommes dans une période sensible le pays est en train de changer alhamdoulilah il est en train de changer pacifiquement avec des mots bien avec des mots de gens éduqués civilisés خوا سلميه اتسيتيرا سي با المومون هذا نجبد كاين في كارزيان بوي رانا هذا دونك نكمل تورا غير نضرا مي لي شوز سون اون تران دو شونجي il faut pas ادنو على الصدقي اظن كيف ما قلنا نشارج نسلم الحاجه الصدقي اسنيني يا ودي خاص كان يسالم مزدر يا ودي روحوا تتخدم البرومي نوفمبر قاع ذوتت فوالا خدموتاس كيف فالي تعمل لا بانتور اصلا خدم لا بانتور كيف فالي ريباري نعمل ولا نخمني كرسي وندينا اي بي فوالا نشوف الخطه كينك بور لانستون فوالا سا فياندرا لو طون نيسيسير غادي تخدم وخلاص باسكو الخطه كينك نكون نزمر انا نرجع بور لانستون اون بو با ندير غير توالي بلي هادي شغل لا بوليميك بيانتو هادي شغل تطيح لا بوليميك ما هادي في ربي الصلاح اسمع راه تقاوض واسني غنهضر في اللاس كي دا خلاص كي يزيد نسميوه بوزيد معليش تنميرت النصر ميرسي بوكو هيا بسلامه ميرسي il faut الى قني تبوير انا faut discuter كي فوي زرد même pour des choses où يعجبنا راه on peut les nommer avec des mots un peu acceptable ماشي acceptable باش نجرح انا خاطر نكون si on utilise
mot excessif envers une chose, on devient excessif. كان ثاكيني بالك يا certains ils vont me كاينين كشما لا ريليجيون هكا شي حاجه عندها يدد هو ربي ديال القران عندها ربي سبحانه يومر موسى يناس تروح دار فرعون يناس هو العالي ما هذا باش يناس باللي ربي اكيد يهدر وفريد العالي يناس هو العالي فرعون يعار يناس موسى موسى يناس هو العالي راس هو العالي وسهدرا الخشونه خاش تزارد ربي يدك وسهدرا الخشونه راس هو العالي سي كوم سا البرانسيب النا الى هكاكي ما تجيلي ان بروبليم اثنهضر سوا هو العالي سوا هو دو تيل فاسون ما الا البروبليم تسفرين راه تنفرو دوا كاينين يبغى كان سيدينا دونك كنسقارنا كاينين سي ان كومونتير ابري لو كومونتير النصر خاص يعني يحمل النصر يتسوي غير الناس ملي في سواعين النصر في سواعين يوتيليز دي مو ان بو اكسيسيف سي نورمال سي لا جوناس فوالا نكوني افيك لا فييس نتسوقم شويه نتوزن شويه الهضور خاص يعني نكوني تسواعين ثيرابي اصور غورون ما تفهم هذا ديكي مولاش اتسان ديجا تعدات الساعات سيدي جدا قيم يدون ودي السوالم الو السلام عليكم. الزول لا سلامة نودي السوالم لا سلامة انيوا الو شرطي بيا انوا ني كي يمكن سليغان انوا كشتي يسوى سيران انوا رابح يسوى سيران ربحت قد ورتيلان لا سلامة لا سلامة لا بس السيرين غير كان ضرب السما لي ريكريتمون يخدم السنة يخدم لي ريكريتمون وي بيان سور السيء منه يعني منه يعني يسني توفيق الزغدان صح فوالا ولي ماشي ذاك تريكيتي فهمتيني خطير باسكو كل مدينة ديقار كل سيبورتيرا ديقار ويي ماشي ويي لا ديريكسيون تعلم دا شي تزرع باش يخدم فهمتيني وي مي زغدانية غير مش يعني لا شو وين غزغدانية لا ما فهم غير كريتمون عيني ساكدينيا امك وفهم غير كريتمون عيني ناس استا ريكروتمون حواجنا نجور وفندا نجور يعجبسن وانتيد بون ترى ما يبغى سما شغل ما نفهم ترى ماشي ودو قرار ناخذ نسرالك كل يوم دياوي شي تعجب الحال اللي فهمتيني خاطي الا اكثريه تاعي زري وين يسميش فهمتي الا وثاني ولا شكا بون واش تعجب زعما زغداني وانت دي فرنسا زغداني لا اللي يسمع مولودي فهمتيني خاطر مي لعب في فرنسا لعب في فرنسا يلعب تروازيام ديفيزيون دي فرنسا يلعب في فرنسا غير غالك شوف بغي نكايد شي بغي نكتب غير ميساج ان شاء الله غادي لي السلات فهمتيني خاطر نسيت تحبي لي ريكروتمون باطل دي جوار باطل فهمتيني خاطر اشوف كومام السند وتساوينا لك انا كجوار السن رانا غامي وي لا وقتها كل السنة ثانية السن ثاني السنط مي ذنوتنا يقابل انت مسال ذنوتنا تيسخدمن ذنوتنا تيخلصون نخطئ صح نعلم انه تيخلصن ذنوتنا تيعزلن ذا سيبورتير بصح ذا سيبورتير ذي قيمن ذا سيبورتير فهمتيني خاطر
يا سيبورتور هذه يولي ومن بعد ما يلوف في غير في السناينات خاطي راح نولي الماتش شغل حاجه الهيشه نروح خاطي يولا ذكري كيتيني غاديني خاطي ما تشكى فهمتي انت ماشي كونتر اكس يقراك ما لا يتكل اذا حنا شي انت سيبورتور جاسكا فوالا بيان سور فهمتيني خاطر ايه نو فما كاين مي محسوب لو سيبورتور دا شو لو سيبورتور ما يلا يولا ترفعت الله جيسكا تلحو كنيوتا تسوي الدبون ريزولتا جي الفكا اكيد فكا رايو ياك كاع السيبورتور جي الفكا اكيد هذا هو والو يمكن ولاش فلاس السيبورتور لو رولينس تورا ازكى بون لو ريكروتمون يونينا داكا وكل يوم بيان سور اون كريتيك يا با بروبليم مي ومن بعد لا ديريكسيون الى سوم تخير دويت توفا بالعالي اثنين ازكى بدون هذا العفن برومي ماتش دوزيام ماتش تروزيام ماتش كات جي فكا تورا نهضر هذا ويتسكوبير نعم واش كوبير ذنكينيا جي هذا تفكا دونك اكيد قارا اما راه تبدو تلعب ترفع عندها في خضار لاجيسكا اما راه تبدو تلعب بروميير ماتش دوزيام ماتش تروزيام ماتش هي 4 ماتش ريزولطا ديريت مديوك باش يضرون لي سيبورتور تبدو ندركو لي ستاد وتروحوا نرا سان بو بلو لي زانتيريسي باش نروح حنا للستاد باسكو اولا لي ريكروتمون نيود بونا لي ريزولطا دونك دينا لا ديفين ومن بعد وقلق في لي ديريجون داير في لي ديريجون الى قد سمح سيسن لي سيبورتور باسكو مولاش ازكا لو ستاد هذه يفرغ ما الا ازكا ازكا تخسر 5 ماتش الله لا يقدر ان شاء الله تضرر تخسر سور 6 ماتش نا 8 ماتش تربح على 4 بوان نا 5 بوان اش يضرون يمدى انك سيجي ازكا تروح دايم خير خير هذينا ديفين باللي لو ريكروتمون ديريت لي جوارين لا ديريتن لونترينور ديريت اتسيتيرا سي اون كريز تعاود ليكيب سور نوتر ديبار سي بورسي مدبرن ويدي تقلقن مليح يتمثل لافونير دي مدبرن باسكو نوتنا يقابلون وتيسنات نوتنا يخلصون ديالنا هاد خلصون تم زواروت لو فينونسمون تيسنات لو ريزولتا لو بيلون ما ديريت نوتنا يخلصون طونديس كو لو سيبورتور داش يخدم لو سيبورتور لا ريغور وتروح على الماتش ويحضرها ويخشمها وخلاص هذا ما كان هذيك قرح الحال ولا الكلوب ينس ديريت سي تو نا خطا هلا وكا مي سامحين عايدين كي تسمى شغل مي الكيتي لاقاتي قبل هذه قبل فهمتيني خاطيه تورا المهم مو خلكان امك كندني رسميك امك كندني رسميك هذيك يعني ثاني المره كي زعما تسميتها كي كتشي بيا امك يعني ما يتسميتي كتشي يظهر لي ميسيوني كيبغي غير صوت ميساج معليش هذا شو الميساج؟ ما الميساج اكسبتابل في العالم واش كاين غالا؟ ميساج عجيب اقلق بالاسميت وين يسعى غادي هناك وين يسعى 50,000 اللي يحب بوخانيس مو جاب لي ربي جاتنا غير تسرق نو جامي لا جيس كان سلسل مين اللي قال زاني علمو باللي اقرب شي خشن هاي لعناي بون هيا خلا خير تنميرتي كاين لي جوجمون كاينين لا خطا لي جوجمون كاينين سان باس با خطا ربح تنميرتيك ميرسي متسولض فوالا او بليزير ربح قالت ورثيلا غادي يسولن لا ربح باش تسنعي ظن ذاك كاينين لا
خاطرين وزمر مرة أول عالي سي نورمال وفي يعجب راه لو ريكروتمون دان جوار سي نورمال تدينيض اشوف في يعجب راه خاطر وكاين النيفو ينسي فاب السناطي يلعب ديس هاد فكر دي زارغيومون مي باش هادينيض برضه في ينزايد غالفين تنردين هادينيض نو خاطر ولا قروا كاين تنمرتي كرباح غادي يسولن ديكات وارتيلان دابر البي فوالا صواد غورون ما تبغى ماذا ديكيم ما تبغى ماذا دويما ولا اقلاغ سريد يدون ما تبغى ماذا ديكيم اقلاغ ذاكيني اتصواد غورون ما تبغى هذا دويم اول غاف لاجيسكا غاف ليكيب ناسيونال كان غادا دوغالا غورس تلعب اسلحه كونتر لا غيني دابري لي ستاتيستيك يدفكا لافاف سيمانيس تفكد لي ستاتيستيك غاف لي رونكونتر تخدم تموت الجزائر اكد لا غيني لا غيني يربحن اطاس ليكيب ناسيونال دونك تربح شحال لي ماتش لا غيني الى ايتي لا بيت نوار ليكيب ناسيونال داينين في نوغال تملي تكرديلين اسلحد ذي لوكار ستاد دوكار واخيرا غاف 8 كيض مثلا ما تولي من الماتش الثاني عندما هات ادم والناس يسراو بليجي الا نقال رومبلاسون معناه يفكن ديمانيس يبود دو بوت ويفكان بوت ديسيزيف يوايض نوتر جوور الماتش الثاني يعدن دونك يعدن كونتر تونزاني نورمالمون فوالا دونك فوالا اصوات غورون ما الا والد يسولن نكمل شطوح مولاش انا حبس كان داكيني اصوات غورون فوالا تنميتنون هاد نساعد الموسيقى اون اتوندون هذا السولم ضا وناس لكن ستان جوار دافنير تمورث الجزائر فوالا اسيد الدنوالي اكون جا الشطوح الموسيقى يكيني ودناوي شطوح بمان اتنسو ودوالا غروان
Quand on pour faire baisser un peu la chaleur du studio sauf qu'il y a des soirs tu joins alhamdulillah تنمر أكون أصحى ربي كان قارن زعما كي نقارن كوني مريس ويونا من يمارس أدي فك كاين الحمد لله ومن بعد ويض سنين الصحة في الليل وين هذا سنين أكون يصحي ربي فوالا سي لي ريغل دو لا سوسيتي كاين سيني الصحة سيني الصحة ناقص زمرتيك فوالا كدينا أكسل هوا تفضيت مزات أكسل سيني زمرتيك صحينك نكون قارص صحينك لو دي قارص زمرتيك فوالا نزاد سيني هكا يصحي ربي فوالا كومون لي ريغل يمكن يخدم فوالا تولي غادي هنا اكسل دغا يخدم غيد تنمرتك النصر كيصحي ربي النصر voilà يند اكسل يند un supporter qui trouve trop cher 500 dinars vaut mieux qu'il reste chez lui parce que je vois bien comment les gens dépensent de l'argent pour des fidélités. Donc, Mellal a bien raison de le dire. Donc, Rida Sid Raïk et Rabah, تمام نتورتيلان دي عذران يدنا يصوض مدينة أول un peu déplacé sur شريف ملان وإلى قارو الله ما نقذليت نكوني نبغى ذات مثلا خاص وغوت فغيرا la politique les idées qu'on a c'est pas une occasion d'être jugé avec des termes désobligeants à déplacer. C'est pas vraiment un dernier qui aime bien châtie bien. Je suis sûr que شريك ملال كودي مضبال النظام لا جي اس كا مي اكا تسويعين اون دراب اصوات غورون يشبه ضربي وزرا غانا ما يبروكين ماشي مبروكاش كيلك بار ناوت فوا مراد تسيولم اي با شوي ديزولي فوالا خلا كون 35 يذون كومام سي ان جروب اسي كونسيكون مثلا اداوي مكرا اقلا الذاكيني فكان بالك وزر غير مثلا من بتيت انونس زرا موسانا كاين هضرن دوفيز يصب شي طوح خاص يعني يفو باترو ريفي لا دوفيز كانت فوق الصب لي سبيكولاتور زمرنا دايرين داريا الصبو يا كاينين كرا غير دينارن باش كاين درنا كويس اللي كيدير الستوك دوفيز نسن ومن بعد 3 سنين 24000 او ليو دو 21000 جمعوا الدوفيز نون جمعوا سن باسكو هذه هي خاص يصب دا سنين يصب دار 19 هكا كرا بوسان هذه هي غير 23 24 ما جو سور يا لا مان دي سبيكولاتور فوالا بغانا تبوسين كرا سورتو لي زيميغري اللي تروحون باش تصبنا ماكسيموم لا دوفيز نسن ومن بعد الزنزن ويدك حوايج هنا رحنا هذا حوسان الزنزن pour 24000 au lieu de 21000. Donc, باش كان ولي داوي l'annonce qui doit faire dans un journal, voilà ce que dit l'annonce. L'annonce vente appartement à Alicante en Espagne, centre et alentour pour vos vacances à des prix raisonnables. Est-ce que c'est une vente? Non, c'est de la location.
contactez-nous à imocosta2sol@hotmail.com. دي تساوي d'un grand journal ذاكيني ذي ثمورت الجزائر هاتسا ماذا تدوالي l'annonce complètement نتفانا راه مليح voilà هاتسا l'annonce qu'est-ce qu'elle dit donc وين يسان devise يزمر هذا ديال vente appartement à Alicante Espagne centre et alentour pour vos vacances à des prix raisonnables. Contactez-nous à Imocosta Hotmail. Voilà, مثلا un appartement, مثلا devise. Voilà. Voilà, loin de ça, donc أصور من شباب ربي تعيم السكينة non peut-être ma méthode de gérer ونتاع جيفارا je ne sais pas mais je suis obligé d'être un modérateur and il ne faut pas déraper إلا كنقيم سكن زوين نزمر ذاشي نزمر نهضر ثيذ العقل ثيذ الوقام ثيذ الصلاح ثيا مكينوش نتزمر غير جو بو با لي زافرونتي au plan moral ou général les dérapages les mots excessifs envers les gens وسنزمير خاطر كنت نقبل غير في منيو وتنقبل غير في يض même si je peux être مكسقارن même si هذه لي وضع وتمسفهم غير كومبليتمون وزمير غير اسمني اين نديري فوالا دونك وقيلا هي تنبض 23h22 صافي دير 22h22 واش نحبس كان تدويلت النظر ذاكيني اونيني جا كون ندير الخير لهنا وكني دمليله ازكى ما يبغى ربي ارتفات اكون جا التصويره كيني يسين بدا انفاكيس le colonel Mohamed El-Hadj à qui je rends un grand hommage, un grand monsieur رحمه ربي من سمت واشولتي كنملن لدغا سي مخلوف سعود زو مليح سعود زو الغيرس اكو سي معاد سعيد اكو ومات النظام اكو التواشلت اكني دونك محمد الحاج لا فامي اكني تدرسنا تويزكان سي دونك كون جا يدس التصوير هياكيني اترحم ربي à l'occasion du 5 juillet justement ونيني نتمنى غاون الخير لهنا ان شاء الله تسوغال تمورتنا ذي الخير لهنا تسيري دائما تتظاهر بزاف فوالا جوري فولي وني تساعد بيوت الموسيقى خاص يعني لي بروتيجي بار لي دروا دوتور مي كومام فوالا هاديني كان اكون جا ذي الخير لهنا ارتفات ارزكا ما يبغى ربي ما إلا كرا وما ينوث اثيدناوين ودناوين فلاس ازكا ما يبغى ربي الو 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 لا سلامة الزول خاصنا نروح نحبس ليميسيون مي تساولون معليش اون فا فو برون معليش
et les supporters qui جي اسكا لا غادي يسمح سي سنه نزل في الاول وكي كان يقول ديال القديشه الزول اسلمك اني غادي سوالا ربح سي فرنسا ربح دي فرنسا لا اسلمك ربح ني غاك روح عطيه ني غنبقى على خير تنكشمل دوغالهم معليش كشمال داكور فوالا كان شويه كان ستادير افون دونطامي ما حتوش شغل الهضره في القديشه كان يغدا تم دي زاكي وي فغي كان سنين لي سيبورتور كي جي اسكا ولا سير لي انترفونسيون زانترفونسيون اللي نزكي لي بغيت مثلا سيني بلي رحت كنستاوي نون باسكو وري الهراوي بنادم يهضر بزاف باسكو بزاف تساوي الخساره باوع دولاني ياكل الهرا بنادم اديوس دي بنادم باسكو اون ني با داكور افيك لوي باسكو il y a une politique يدي بوين بالك وقتها تجيبها وقتها تجيبها ننظر على شو donc voilà donc il faut pas juger les gens avec quelqu'un parce que voilà donc نرجو la fin de saison qui في الدنيا déjà ينيدان la fin de saison نحاسب الغاشيه l'année passée c'était la même chose pendant le mercato où là il y a des supporters qui étaient mécontents sur le recrutement et tout sur certaines décisions mais au final on s'était classé deuxième absolument. Donc je pense la même chose cette année, donc il ne faut pas faire l'appel parce que quand même on a un staff technique qui est quand même assez aguerri, qui a une expérience, qui est très compétent. Et je pense que dans l'ensemble, même le recrutement, il est étudié, machine à supporter et même si je ne vais pas quand même diminuer la valeur du supporter, au contraire, c'est important. Un supporter, il y a une équipe, des supporters, les dirigeants, les joueurs. C'est tout un ensemble parce qu'un club de foot c'est une institution elle se compose de supporters, de joueurs, de dirigeants et etc., d'entraîneurs, de présidents et ainsi de suite. Donc je vais te faire aller اروح كنستاوي السم et puis voilà نجلب هذا الخدمه et puis au fur et à mesure نولي est-ce que il هذا شي دبوين نقديش نوري الهران il faut des améliorations وكلش Absolument. Le stage qui je pense que tout se passe à merveille du stage à Guy. Oui. Les entraînements donc, se passent à merveille, donc il y a un certain professionnalisme. Donc il y a aussi, j'ai remarqué une chose aussi en ce moment, des supporters parce que oui, il y a des joueurs qui rohan bon Ben Khalifa Amchiti donc voilà donc les supporters mais je pense que Ben Khalifa on sera la même mise là parce que ça reste comme un joueur qui dépend du pack donc là j'ai est-ce que ça sera la même mise là et au vu à ce qui s'est passé l'année passée, la saison passée, je pense que c'était très très minime à les dirigeants du paquet à la JSK, même si j'avais une certaine époque technique, j'avais un petit espoir parce que il était déterminé avec les JSK, peut-être avec le chantage qu'il est en train de faire, ils vont accepter par le CD finalement. Donc les supporters, il ne faut pas qu'il y ait les dirigeants de JSK. Donc voilà, donc, parce qu'on n'avait pas la même mise là, donc Machina, c'est pas un joueur qui était libre. Absolument. Libre, donc c'est de votre faute, vous n'avez pas fait l'effort à 100%. Je pense que c'est un choix. Donc c'est quelqu'un qui veut partir, donc le président, dès le départ, je ne vais pas te bloquer parce que voilà, de l'étranger, je ne vais pas te bloquer. Ce qui est normal, donc je pense que des joueurs américains, il ne faut pas les bloquer, au contraire. Mais ça peut apporter plus de négativité qu'autre chose que de positivité. L'équipe, donc ils vont mieux se Hannas. Entre-temps, deux arrières latérales gauche qui sont très bons. Je ne suis pas d'accord. Zardan, c'est quelqu'un qui est formé des Sedans. Il est français, il est formé des Sedans. Donc, il خدم toutes les catégories de Sedan. يروح للجزائر إلى في المولودية يروح لليسما يغالو Sedan. Donc, je pense qu'il a des bonnes qualités techniques.
Asmi Derohul Zaire, il était très jeune, Balak et Kindina Khfif, Huawei, je sais pas, donc Khfif et Koulouch. Mais il a 27 ans, donc quand on prend de l'âge, on s'assagit. Il devient adulte. On s'assagit, donc c'est pas la même chose. Je pense, au contraire, un joueur qui fait de l'ambiance dans une équipe, c'est très important. Parce que ça détend l'atmosphère. Donc, je pense qu'il n'y a pas de souci sur ce point-là. Donc, je sais que c'est un joueur qui va surprendre l'année équipe parce que techniquement, il est très bon. C'est un très bon joueur. Rien à dire. Fils Naïm, joueur Milan au Britannia, le Camerounais, donc il est à l'essai. C'est un jeune joueur. Personnellement, Sinara, je ne connais pas ses qualités. C'est un jeune joueur. Il y a un staff technique qui va le juger. Absolument. Les qui sont aptes à la bonne décision. Donc, on verra. Puis, je ne vais pas porter de jugement sur un joueur que je ne connais pas. Absolument. Et les essais, il y en a tous les clubs du monde qui donnent des essais à des joueurs. Donc, il n'y a aucun souci. Il n'y a pas lieu de polémiquer sur une chose comme ça. L'équipe nationale, je pense que a un très bon parcours de la Coupe d'Afrique qui est pas mal. Donc, je ne m'y attendais pas déjà à un parcours à Maki. C'est un bon parcours. Mais à partir du quart de finale, surtout que Narlid avec une bête noire qui est la Guinée. Donc après, voilà. Donc, même si je pense que ça reste mon avis, donc être un pronostic, je pense que c'est l'équipe nationale algérienne et Yadi. Mais après, au quart de finale et puis demi-finale, donc ça va être un peu plus dur. Plus poussé parce que les adversaires, ils sont un petit peu plus costauds. Donc, quel que soit le Mali, Côte d'Ivoire, l'Égypte, Mailan qualifie l'Égypte, Balakar dire les noms de demi-finale. Donc, c'est. Il y en a des un peu d'épuisement. Le mal du pays فاش كي تروح تغلط لمصر يحمل حال ذهننا même physiquement les gens les joueurs ils vont être un peu affaiblis un petit peu par rapport au premier match. Ça c'est pour toutes les équipes, ça c'est pour toutes les équipes. Donc c'est-à-dire il y a pas une équipe qui est défavorisée. Après il y a autre chose. Donc il y a les rouages du football africain, donc il y a les coulisses du football africain. Est-ce que ça va jouer sur le terrain? Est-ce que les coulisses elles vont aussi avoir un poids très important justement sur la suite de la compétition? Absolument. Là, ça se joue vraiment. Donc, à travers les arbitres, etc. L'Afrique, c'est un peu complexe. C'est-à-dire objectivement, un tel club, à faire champion. Mais vu dans l'ensemble, vu ce qu'on a vu comme niveau les équipes, les matchs Gadan, il y a deux équipes qui sortent du lot. Niveau jeu, le premier tour à Guy, c'est le Zaire, c'est le Maroc. Après, il y a le réalisme égyptien. Donc, je pense que Kini, personnellement, je pense que ça va se jouer entre le Maroc, l'Algérie, l'Égypte, et le Sénégal. Donc, ces équipes à Guy, donc elles sont plus aptes à être championnes d'Afrique. Donc, après, il y a les surprises. L'effet surprise, l'Afrique, des fois, nous réserve avec l'équipe des surprises. Kini Tsinouala, déjà, il y a quelques années, avec, comme c'est Smith Nation qui font champion d'Afrique, Yarqi Smith. Donc, ça peut créer quelqu'un des surprises. Un point important, avant de voir Wali Wada Mohamed, c'est bien dommage, parce que un petit peu, donc, quand tu fais le tour à quelqu'un dans les réseaux sociaux, tu vois que les gens, ils sont plus. C'est voulu, donc il y a certains réseaux, c'est voulu, ils s'attaquent à la direction, et puis il y a deux personnes, qui en a spécialement 2-3 personnes, le président Ikmas, et puis un Marek, je ne sais pas pourquoi d'ailleurs. Donc je pense que au lieu de le jeu à Guillaume, qui arrange justement certaines personnes, parce que
à certaines personnes, des ennemis entre parenthèses, même si la GSK, je pense qu'il vaut mieux, ici on parlait un petit peu de trucs plus positifs. Absolument. Le GSK, c'est un site officiel. Absolument. Absolument. Bouygues, des gilets intelligents, justement pour la préparation. Donc, voilà les équipements de Bouygues qui n'est bien sûr. ولا خدمة تهضرون في اللسان جوستومون مي انا مسفهم كاع il y a aucun club de Nice, donc personne n'en parle par exemple. انا مسفهم كاع يمكن سي فري يناتني لي زيكيبمون دي بوينا كينيا pour suivre les joueurs individuellement puis j'allais en parler mais j'ai noté quelque part je l'ai oublié donc mais pour le site du club هضرات فلاس chaque fois je le rappelle il y a un site du club Toura, c'est pas uniquement la page Facebook, c'est jskbili.club. C'est-à-dire le site, il n'est pas super développé, mais ça viendra normalement. Voilà. Ça viendra, non, c'est pas spécialement ma chiffre là qui je parle des pages Facebook qui dédiées aux supporters, donc c'est juste par rapport à ça. Même si je sais que personnellement, Kini personnellement, c'est pas des pages, c'est-à-dire de référence. Femme d'achat, ça reste juste des pages de supporters, donc n'importe qui, parce qu'il faut, vous n'avez pas dit parce que là, les gars, toute une histoire juste par rapport à un mot qui sans vouloir vraiment toucher quelqu'un. Donc, tout le monde peut ouvrir une page Facebook et c'est signé, je ne sais pas comment il veut, dédié à la JSK. Femme d'Achou, il donne son avis avec un groupe de personnes qui sont des mines balèques à l'Achou et suivi par des personnes, c'est des fans et couchés, donc Femme d'Achou. Oui. Donc, c'est qui n'est pour moi qui dit, donc c'est pas un facteur déterminant pour la vie, l'évolution d'un club de foot, qui est une institution, qui est une entreprise, Femme d'Achou. Oui. Donc, j'aurais aimé, par exemple, les pages Aguil, par exemple, justement, sur ces petits points de professionnalisme qui commencent à voir le jour de la GSK. Donc, un site officiel. Ça fait plaisir. C'est la GSK, un site officiel. Le club Ninos. J'ai vu aussi que le bus aussi de la GSK, par exemple, même si c'est un petit détail, mais c'est un petit peu le décor, c'est plus joli, mais c'est mieux que avant. Les gilets intelligents, justement pour la préparation, c'est quelque chose de très bien, de professionnel. Personne n'en parle. On préfère parler de futilité de joueurs, même des joueurs مازال encore نهضر في لاس ديال دي جوار le mercato ni dernier hivernal ni dernier مازال l'un certaines pages je veux encore donc je veux des joueurs mais on va pas non plus متغيرات تولدوني نهضر فين قادان dans ce cas là نهضر هي même les joueurs qui ont les années 70, les années 80, 90, plus qu'il y a 20 ans, 30 ans, 40 ans en arrière. Donc, parce que c'est du passé, on tourne la page, donc c'est l'avenir qui compte sur la Femme d'Achou. C'est l'avenir du club, c'est le présent et l'avenir du club. Donc, c'est de ça, je pense que les supporters de la GSK, même si je ne doute pas, même les pages GSK qui critiquent la direction, j'ai aucun doute. Je sais que c'est des gens qui aiment la GSK, après ils ont qui aiment. Donc, mais je sais que c'est des gens qui aiment la GSK, ils veulent une GSK au sommet, Femme d'Achou. Mais des fois, les émotions nous font faire ou dire des choses sans trop réfléchir, Femme d'Achou. Mais ça, c'est pas un souci. Mais je sais qu'une chose, que l'avenir, à ce que la direction de cette oui, avec X, donc c'est ça, c'est l'avenir qui va nous dire. Donc, mais je pense que ce qui est en train de se faire est très positif, tant mieux. Même s'il y a des trucs qu'il faut améliorer. Voilà, donc il y a des trucs, il faut les améliorer, mais dès le début, devant la direction, mais je sais qu'au fur et à mesure, on va s'améliorer. Je pense que pour atteindre le sommet, le sommet, l'Espérance de Tunis, ça va prendre beaucoup d'années. On a perdu une dizaine d'années
par l'ancienne politique. Donc, on a perdu une dizaine d'années. Donc, parce qu'il rattraper le temps perdu, il va falloir du temps. Donc, les supporters de GSK, même si c'est vrai que on aurait aimé un Naoui pendant les 10 années qui y a, on aurait aimé un Naoui les titres, un Naoui la Ligue des Champions et Koulesh. Mais c'est comme ça. Il y a des gens, il y a des clubs à gagner. C'est dans des passages à vide qui durent des fois longtemps. Et après, tu rentres de la scène ou le devant de la scène. Et puis, tu auras la culture, il rafle des titres, il gagne des titres, et puis, c'est comme ça. Et il procure de la joie et les supporters. Donc, il va y avoir des mots. Merci beaucoup. Et aussi à tous les gens qui travaillent dans l'ombre, justement, pour le bien-être de la GSK. نتمنى والله مكياس نتمنى aussi une bonne réussite et l'équipe qui m'a GSK et j'espère que à partir de cette année nous allons rafler les titres et ثنمر في نون ونجيون لهنا ثنمرتي روح لهنا روح الى ثنمرتي ميرسي بوكو دونك نودي اولا الزول الو الزول لا سما الزول نيوا غالي علي لا نورماندي سي سا سي سا les gens du nord les gens du nord c'est ça ياك هنا مثل القبائل ذاك سملي جيران لو نورمون انوا جيران لو نورمون نورماندي نورماندي جيران لو نورمال كمان مثل ضرا ونيصاني ميشيل اتسيتيرا اتسيتيرا ها تانونسيا بالك تانونسيا وي تسندرا كشي وزات جون نكوني لا جينيراسيون جيران لو نورمال يا ونات تواشي سمثين يتمنقل تتبازي بيان سور يصغني ستيل العالي يقرب ستدير لا ميوزيك ينس الى دوسك كمثين النغ دا شو افيك اون انسترومونطاسيون مودرن نوثني فوالا ما تعرفش تاكي دا اي فوالا تعرفش تاكي يعني ميشيل العالي تكوت وزميرا كوت سيتسيون تاكيني ميشيل تران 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 سويكرا يظل سلاكي تضرب الحوت ناس قد غلط يضرب على الجزائر الساقينه تسوي نخلطه قال الحوت السردين الحوت تمور كل ذاك الغربه مراوي ديال الغربه زعما نقرا كيلومتر تيراني سي با باراي تمشي هكا شي طوح وي شاف هذه الصيفه مي لو بابا سي با باراي وي كون ويدنا تسام سورتو وين لو طون هذا شو يتصل عندنا سواطاس سردين دا شو ذاكيني سورتو الاطلنطيك هذاك شو راسين ذاك اللي تصل وي يا با إنا يديون يسولد وزرا ما رزقي واخينا يسولد رزقينا غنوينا غير يسولن ديك زفون ينا كنكون لا صار ديالنا تروحوا انت للجزائر باش تشن ذاكي باش تساعون ينا كشوف ينا باسكو امكان زديك دونك السردين د العالي يسالف لنا ينا طونديك السردين الجزائر ينا با تقول افيك لا بوليسيون كويت ديالنا ينا ولاش عين العالي نو ماشي كيف لي كروفات ديالنا كل فرويد مير سي با باراي كور لكن كلشي فور هذا تاع المدازه تاع الدواء لي كروفات تاع البوات ديجا وي دونك وي باش تختار انا غماي وي فانا شغار تصور كما تتلقوا معايا تسمى كان لاصوص دايا ما تسمى وي كلشي طرا في كيف كلشي وي تفرق دينا سي لي نورم ايكونوميك كاينات مولاش تخسر مولاش زعما تقول لي مالادي تقول لي زانتوكسيكاسيون سي نوتني سي بور نو با بيردر لو برودوي
Donc, ils lui font du produit pour le préserver ومن بعد نقلقوا ينص. Voilà. ما نقولش ياكل القوت ويشركوا. الفنة نقول يصنعها. الفنة. ما ولاش الفنة هو مرة. باسكو كثر ديجا حتى كاين ساعه خمدينا كوسفون دونك توا تسردي هنا لي كروفات سوا البور. وي. توا ديك alors لما كاين سريع تسردي كوسفون تقرا. اي شوف الريد ديك ترتور ضرب. اي وين صح. وي. هكا شي تخسر ذاك لا حوايج يكتبوا لك تخسر ذاك تخسر والله ذاك والله ما كاينين مكتوب تموت ماشي كيف وين فرنسا كاينين انت كيف كاينين تتمنى كلشي تموت كاين ما تاعش الغربه اين كنت يعطوا تموت لا قرايه في زورين دير كلشي تموت سي ناتور نقرا البنان فرنسا سي الكونتر مثلا الغربه تقرا البنان تموت والله نقول لك توتي ناتور الطفل مع وجهه كل ما على العالي فاش طاح السجيه قال لي الصفار ولا زكي شاد بسم الله باش طاح كمان يا ساعه ميكي فرنسا اسير فوالا جاو يتفاحم فرنسا البنان فرنسا قراها الكازي سير على وين نصير البنان فرنسا قال البنان فرنسا حلاوه فرنسا في تراث الكونترير وي هذا قال هو كاين حلاوه فرنسا شفتني تمور تبدل كويس بدل الزبال ان شاء الله تبدل ان شاء الله انا اللي اخر نداك ثانيون يدير بالحواس يناد صحة الدمو يناد ليميسيون دوفيان اون بيشري تولد شي غادي يكتب ما يزمر هذا غادي يشيع كرا الحوت ناصر ماذا بينا il est top chat qui accompagne la vidéo ولا يوين قرنس يدير بالحواس يناد صحة الدمو يناد ليميسيون دوفيان اون بيشري باسكو نهضر الطاسه في السردين الحوت والسناكينيه الور معليش هاد نهضر فوالا ولا لا جيسكا ولا سكينو جوار دا جديد في السيناريو زغدان سقارن توفيق زغدان اننا كي لا ايتي فورمي بار اون ايكيب ديالنا فرنسا قالنا 7 ans دونك سينا ومن بعد يروح دواخل يلعب ذاك المولوديه يلعب اغوش دروات يدخلنا لفرنسا تورا بوينتيد il a 27 ans donc il a signé pour 2 ans avec la JSK السكينه فوالا d'accord ان شاء الله نديروها بليس يناد يوين انا مي دي سولن يقول كيسقارن لوكسمبور النصر يتكي دائما il connaît très bien le monde du football يناد c'est un très bon joueur la JSK vraiment bien choisi espérons-le voilà ان شاء الله نديروها بليس فوالا شي تمنيها بون كنت سينارا وين لاعب هنا قاعد يكون غير وهرب يعني كنت سينارا فرنسا كنت سينارا زعما وذاك وياك سنافن دي بون جواري مارا وي ميم كي تبوني بجايه ولا في خدام بون ماتش كونتر ستيف كونتر سميتو البارادو خدام ثلاثه بون ماتش الا بالغربي وي Oui. Non, c'est bien. Il faut les jeunes, il faut les gens d'expérience. Voilà, c'est ça l'équipe. Il faut les jeunes, il faut l'expérience. C'est-à-dire, maintenant, les jeunes, il y en a qui. Après, les jeunes, voilà. La GSK, franchement, c'est pas pour les jeunes. La GSK, c'est un club. Tu vois, l'espérance, c'est un club des bons joueurs. Qui خدم ذاك ديال même à l'époque la génération par exemple اللي يبينوا جوار ديال الكلوب ديال الجزائر في الدوري ريست ابري لاعبين سي دي جون مي سي با دي جون سي ان اكسبيريونس absolument oui c'est un expérience que JSK c'est un club africain ماشي حسين داين absolument كيف قلت ربيني جوار ابري
هذه اللعبه كوسا باين هذه راح الكلوب اللي راح جيسكا غادي يروح على اسمان نهار مولو ديالو جيسكا تاع كلوب سي فري كاين هذا البروجينيا يفيد ما قبل ديالك كاين تصيك يقانا شوري قبل شو شو غفا رايلين دير تصيك تكريتيكي بوركوا لي جا جيسكا تنقرات ويهن لي جان واقي ديال ثوره هذه عقب بنادم ذا شيخ نهار ديالو يعني فرونشمون الا قال يا ديريكتور كتخمم نقطه ميم زون سن نخمم الشغل سن والله صح اللي نبغى لي جوار يسال اكسبيريونس تعرف شكون ساكي بوت لي جوار يسال باسكو ولاش دي ميور جوار ان الجيري سي دي جوار كما كيقول لك تما فيرا وقيت بوجي سكا مي ذا هو سطيف مي ذا هو مولو ديال سي ميم يونك يوث الكاليتو كساعد يعني هو ساعه بلوس هذه هنا شايف تفكر دونك فرونشمون لا كوب دافريكا دينا سا سي ديفيسيل فرونشمون فاكر سؤال كينيا سي ديفيسيل ماشي فيه جيسكا كان كل كلوب قال جيري سي ديفيسيل لا كوب دافريك سي فيني لا كوب دافريك بور لي الجيريا قلت تساوينا لي كوب دافريك كامل تاكي من تونس دو كوب دافريك كونسيكوتيف شو ولا تستالي جوال تاع الجزائر سي دي الجيريين داخلين une équipe nationale algérienne يخدم c'est une équipe nationale c'est une mini équipe nationale algérienne يخدم فوالا كنت ديفان لي شامبيون الجيريين نروح نديك ليكيب شتي بن سحني يقيد روح جيسكا ثاني يروح يونا اللي يسمى ديال يروح وين نصطف ديال بون ديفونسور نصطف ثاني يروح الناس بالله اللي يلعب عليك مزونه ديالنا مزيانه ديالنا صافي 6 لي جوار وكاين الجزائر داير كما سانا كيحلوا شي كذا انا قلت صافي ساعه 81 شهور ساعه هي nous ce qui avantage les étrangers ce qui avantage les Tunisiens c'est que les Tunisiens ils peuvent recruter autant de joueurs qu'ils veulent ذاكينين دوينات ذاكين en Algérie au Maroc ils peuvent recruter nous connaît ils ont droit à deux joueurs pas plus اون بلوس سمحيه والله النظام ديالنا كي صافي ماشي كان يوصل للو صافي ناكل الفوتبول الجيري سمح انا قلت لي انا كي نوط النظام يفو با جوار اللي ديباسي 28 ans ولا لي جو جوار مثلا 28 ans ازديفك ليكسبيرونس اللي جانا كاين فين نقارن هذا نربي لي جان ابسوليومون فداو غير جوار 28 ans لي ترونجي صافي دير حتى ليكسبيريونس في الدواء غير الجاني يساعد كاين يساعد 18 19 شفت ليكسبيريونس وين نكون خاطر نكون دوك اسكسك تقاموا متنيه فوالا شهاده الجبر ولاش ونسال دروات ريكريتي بلوس دو جوار لي جوار نسال الجزائر البروبليم وي يكون فرنسا لي جوار الجزائر ولاش لي جوار الجزائر لاش ريان ديتو ديجا تصور لك ديجا قري كدفينا تصورنيك ولاش هادي لي جوار لا ني با فريمون دو غران جوار سا نيكزيست با ولاش ريان ديتو دونك بالك راه تونيزيا كاين ساعه الحق هو انا دي بون جو فريمون دي الموسم نروح عندك سوين دان ليبيا تفضل انا كنت لافريك نوار مارو فاش تلقى ليكيب نيف دو فوا كونسيكوتيف لا ليغ دو شامبيون انا لا تروزيام فوا لاني بروشان هو هذا تساوي كنا نتخزيها اباش كان الفوتبول الجيران بروفيسيونيل واش البروفيسيونال ولاش اسميك لا بروفيسيونيل بصح لي زاني كنت في جيسكا لي كوب صيفي مره سي فري مي ثورا ولاش ثورا نكوني غنروح نسبارتيسيبي كاع نتوما فرونشمون شويه لي جيبسيان تساوين لي ماروك هنا انا كنت عارف ديما كيف لي تونيزيان ميمي كي دار فاني ما نسيت كنت تبيني تاع كل افريك لي زيكيب تونيزيان تبيني تاع وقلت سمقر واحد جيسكا ايجيبسيان اذا كون نيجيريا وي لي زيكيب كومبارين واش راه ما كتقري ماني راه تونيزيا مي 2000 كاردا اللي تيتشمت هو تغيفتا وبليتي قلت ساعه واقينا في تيتر افريكا في الساعه ابسوليومون اشوغا نكوني فرانشمون ونزمير 28 ans انا جوار قدر ربي زعما قلنا دو جوار ني سون ميور ليكيب ني ذا عندنا كارت فينا لا كوب دافريكا كاين وي ما سي ليكيب ني هذا نيوني لعب مولو ديالنا اللي يسمى سنتين باين باسكو كان 28 ans روتريت هذا حنا تونس نهار ماروكا حتى هاد كاتب
كاثنا طريق وي اقدر تجيبني السنه طريق الى كبده والله فري لا سي فري فرانشمون سيدي في نحمي الفوتبول الجزائري من حسب في فري نحمي جيسكا نحمي ليك باسيونال ابري ما تصوير في حوايج كاينين سي الشغل راه كاين الشغل بوركو انت انا داروا ما الجيران كاين انا عندهم مار تونس نورمالمون هنا عندنا غورنا باسكو جواري انا عندهم نكون غورسون نخدم نورمال واش بوش يعني سا قد ريكروت دو جوار ما يمكنش غير من الدواء ما هو الدواء 20 جوار لي زيترونجي الدواء رونالدو الدواء ميسي بس غير تيصلي بيان سور قانون الدواء 20 جوار. Normalement, c'est une société. Elle peut, c'est une société de spectacle. Elle peut monter l'équipe et vendre. Elle dit oui, les meilleurs joueurs du monde serrent l'argent. Je vais monter une équipe pourvu que serrent les moyens de خلص les joueurs. هذا ما كان. شويه في البي اس جي ذاك سان جوار يونو جوار واقع فرنسي كله. لا راه كاين طالونجي دي برازيليان. لا ديفونسوز سي دي برازيليان. كان واقع يونو جوار كان سان فرنسي ليكيب البي اس جي. وي. توضي ريال مدريد واقع واحد طرونا كات جوار من اللي سنين كاين نقول يبدا السيستم الاسبانيول في ليكيب ناسيونال ناخذ استخدام شويه لي جوار نسيت وما يجيك تفايض كون جوار لوكال داخل لي زيكيب دي غران زيكيب دي سترونجي مارا عندي ديفانو جوار راح نداول كنا كاينين خاطر كنا دو جوار كان اختطاس لي جوار نساء كاين درنا لي جوار ولاش وي جوار كاين نسول انا طيب صح سالي جوار كاين نسول الشغل استخدام ثقيل قال لا انا كي قال لا بالك ما اسمحي لي هذا التروزيام لوضيع الى قال هي انترناسيونال وفديوني قاجيس تاع ترى بون جوار انا فونسون ترى كوتيفوار واقيلا لي ميور بيتور كوتيفوار يقدروني فانا داون لا البروبليم سي لا فيرا ليك ناسيونال وي بروسيونال دروتي داون جيسكا باسكو الجزائر تاع الدوله الجواري لي جواري كلا في الجزائر ليك ناسيونال كيف كيتزير لي زيترونجي كلاب ليكيب ناسيونال الجيريا واش جوار كلاب واش جوار كلاب انترناسيونال جيسك ساعه تستاهل كان جوار انترناسيونال جيسك الا كان شتي قايله في بوس غادي كيف كل زيرو ساعه بارلي يسمع ساعه دو جوار واقيلا كنت باراد جيكي بوكو ساعه لي جوار صافي لا حتى الشامبيون هذا اللي حبس هو لي انترناسيونال مثلا ليكيب ناسيونال يروح لاكان وقيلا حشونات باللامري وقيلا يلعبن لكن الجزائر ويضاك يلعبن الاترونجي باللامري لا فرق الجزائر يلعب لا ربي يساعدك لا فيه والله ما زري هي بالك لا ترانسفير هي فوالا الا كان بوداوي وين كيلعبن وين كيلعبن بارادو بوداوي كان كيلعبن الجزائر با تري بيان باللامري كاين كيلعب لا ربي يساعدك لا يمكن وين يلعب سي السول هو اللوكال ما كاينين الدواء الجوار اترونجي انترناسيونال جو كرو با جوار انترناسيونال يلعب هذيك ناسيونال واحد الجزائري يلعب بالو جو كرو با وشو كثر امشي لي جوار الجزائري يلعب هذيك ناسيونال تحسب لي اترونجي قد يلعب هذيك ناسيونال لي جوار الجزائري يلعب هذيك ناسيونال سي با نورمال سي با نورمال خاطر ما ديميغ يقدر يلعب ليك ناسيونال نسد اسكو لي جوارنا لعبنا باسكو تكون لي جوار الجيريان ميم خاص يفاند لا لي جوار ديفانين لا لي جوار ديفانين كي باغ اكزومبل اكديني غاكدا نوال باغ اكزومبل لا يجيني ميور بيتور ديال الجزائر شغل داوي سليماني ساعه 33 زون شحال ساعه ويصور قد يحبس باغ وي انا سي فيني صافي زعما الدور باللومي غنلعبوا بالو داين يلعب سي بون جوار يخدم وي تورا داين تنمرتي عليك داكور اورك شكار فليكسيا داينه سردي تري بيان داكور لا بروشين فدا تنمرت بون كوراجي لا جيسكا ستاجا كيتسن ميرسي عليك وسلامي وضع نقرا انا كنت موت القبائل ميرسي ويا سلمنا كنتي القبائل الى ندينا الى نورماندي sans oublier Gérard Lenormand voilà تقصي فلاش جيرار لونورمون تواشي ساهيه والناس نحملي ثنت فوالا تنميرتي كاع
بالسلامة صح فوالا جيرار لو نورمال تسمك تاعتي دفتر شتاكيني ميشيل ترن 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 تري بيل شونسون وين تسلنا يروح تكتب وين يسلنا جيرار لو نورمال يروح على جوجل هذه السلكرات واش جيرار لو نورمال تفهم بلي سي فريمون سي دو بيل شونسون سي بيل شونسون يغنى وطرغات ندي كورا مازال يتسير ناغ مثيتيلي نتمنى كان الخير نتمنى جيرال نورمال فيزي بارتي دو نو فوديت دي ستار انتبع يسواتني افيك كويت ميشيل ديلباش نوكني ويا كويت المهم لا جينيراسيون نسن ماشي يوان الا وايض كيقارن كنت صوت شويه فوالا سي دو غران شونتور فرونسي نحمليتن ساعات توغاش افيك اون ميوزيك اللي بروش ان بو c'est des chansons avec des musiques douces donc elles sont proches un peu de la chanson surtout swat voilà انا ودي سوالا نكمل يسمع ثواتيني الزول انيوا الزول لك الدم محمد الزول كندا العسلامة انيوا الياس كندا الياس دي كندا العسلامة كالياس صافا صافا الدم محمد الحمد لله اخلاق صافا الحمد لله اميك قال لي انت لينا كملي ميسيون روح فغا وغدا باكيت دخان وفاكيت مازال اللي كاين على السوله روح هذا روحها ومن بعد يسول دالي نقيم تزواج روح الناس نبقى على خير ومن بعد يسول دالي جو بوفي با نو با ليسي نت مازال وكزيم غير لا ديفيزيون جي با اريتي لا ديفيزيون الناس تيد نطف غنطفي نقيم تزواج نهضر في السردين نهضر في الحوت نهضر في ميشيل في جيرار لو نورمون في توغاشيس نهضر في فاين فوالا نبد الوقت كونتر طون فغا دي بانيرو هذا باكيت دخان وغالا دي باكيت مازال فوالا مازال تناسي السوله دابا لا سلامك صافا طوني كيلك زام مي سي صا نكوني ليميسيون نغي ليبر نكني غاونيت دونك سلام خليه هذا دونك تفوك انت ولا كنت عايم الله يسهل ويا نكضروا على الصا فاهم ضمك داير اسم ليميسيون صارت ميكرو اوفر وسيبورتي فوالا ميكرو اوفر ويبغانا دي سيول ويبغانا دي قميدنا ام كي تسمى تاكينين غاسيون وقت نقال في ديغي سوين جيسكا ومن بعد ميكرو اوفر ومن بعد اساس تسمي مام تجمع تنجيسكا تمدي باس هاد مليله مر الفغي كل يوم ديالو يسلن سيا وسيا كنكون ويدنا هذا شي يطرانا كاكي يعني القبايل هكا باير انا كل يوم ديالو شي طوح وميم طون نهضر في لاجيسكا وين دا الصوت والله صافي بليزير جو C'est une émission qui regroupe l'ensemble des supporters de la GSK à travers le monde entier. Voilà. Partout l'Europe, l'Américain. Absolument. C'est bien, là, c'est bien. Voilà. Donc, on suit à distance les informations qui, par rapport à la préparation, je suis recrutement, je suis. أم كي تولى الريكروتمون يعجبك الشينيا؟ Sincèrement, bon, les points, je suis d'accord, les points, je ne suis pas d'accord avec eux. Oui. Mais dans l'ensemble, les recrutements, je crois qu'il est étudié. Il est étudié, oui. Bien étudié. Je crois que ça, à partir du moment qu'il y a un staff professionnel, Johnny Fcha, c'est des experts en matière. Absolument. C'est un groupe, vraiment un groupe de techniciens. C'est pas uniquement un. Techniciens. Je vois la stratégie c'est une stratégie gagnante à 100% parce que je préfère payer, je préfère débourser pour un staff technique professionnel qui va me former des joueurs, qui va permettre aux jeunes joueurs de percer et tout, au lieu d'acheter des joueurs à 400 millions le mois. Ensuite, ils vont passer à côté et tout. Donc, même la saison passée, il y avait des jeunes, des moins jeunes. Avec un staff technique en place, ils étaient classés deuxième. Donc c'est bien. Oui. Cette fois-ci, peut-être ça va être la meilleure.
Inch'Allah. Avec Vilu, Johnny Chai, avec tout un Absolument. physique. Ils peuvent faire quelque chose, au moins au championnat. Absolument. Absolument. Et la Coupe d'Afrique, je ne crois pas vraiment. Ils vont faire leur possible pour aller le plus loin possible, mais باش نديروا la Coupe d'Afrique ou Chicago, je ne crois pas ça. Non, l'entraîneur, le coach principal, donc Hubert Velud, il aide pour la Coupe d'Afrique. Il ne faut pas trop espérer. Il aide même si on va jouer au maximum, c'est-à-dire on va avancer beaucoup et la Coupe d'Afrique. Il est qu'on va faire l'effort nécessaire. Il est par contre en Algérie, au niveau national, il aide on va jouer un des deux titres, soit la Coupe, soit le championnat. Voilà. Ils vont se donner à fond. Voilà. Donc l'objectif قبل هي de win le championnat, il y a de win la coupe. Voilà l'objectif de la Coupe d'Afrique, ça se prépare. Ce ne sera pas possible. Pour l'année prochaine, ce n'est pas possible. Voilà. Exactement. Parce que les compétitions continentales, c'est un travail de longue haleine. Absolument. Ce n'est pas du jour au lendemain, tu auras le champion d'Afrique. C'est difficile. C'est ça. Absolument. C'est ça. Mais parce que je vois que la stratégie adoptée, la nouvelle stratégie adoptée par l'administration, la direction, la nouvelle direction, elle a fait des mécontents. Elle a fait beaucoup de mécontents. Que ce soit au sein des supporters de la JSK, au niveau de l'Algérie entière. Parce que Ferrar, elle ne suit pas vraiment la stratégie, le système. Parce que le football algérien, il est pourri. Oui. Le football est pourri. Parce que بزاف الافيكسيون سبورتيف et tout. Les joueurs, les transferts des joueurs, comment ça se passe et tout. Est-ce qu'elle a adopté une nouvelle stratégie qui ne va pas dans le même courant, la stratégie adoptée par les autres clubs. Absolument. C'est pour ça qu'elle a fait beaucoup de mécontents. Mais c'est difficile d'être contre le courant aussi, c'est difficile. Ça va être très dur pour la direction de résister. J'en suis certain que ça va être très difficile. Parce que ce n'est pas facile d'être seul contre tout le monde. Donc, il y a souvent les ennemis du succès. Il y a souvent les ennemis de la réussite. Donc, نكون نسرم كملنا كي vont y aller jusqu'au bout بالك ان شاء الله دور جياس خمس لازي ان شاء الله. Voilà. C'est ça. Genre le football, ça reflète le système qui est régné en Algérie. Le football algérien, ça reflète carrément le système. Absolument. Donc, c'est difficile d'être intègre, c'est difficile. C'est difficile pour la direction, la nouvelle direction. Mais ils doivent tenir le coup jusqu'au bout. Les supporters de la JSK. Absolument. Ni avec X, ni contre Y. La JSK. Oui. On est tous derrière la JSK. وين يخدم الحاجه العاله تبنيني وين يخدم الحاجه يعيانه تبنيني وخلاص هذا ما كان. Absolument. Exactement. هذه هي دونك اثنين تورون ستاج اسكري لا كومون اسكري. وي. صافي نروح للسونتر ديفيون ايفيون السونتر انا فرنسا. Par la suite, ils vont intégrer le centre d'Evian. Voilà, on a l'Evian. Voilà. France. Oui, c'est une préparation qui a un mois, 3 semaines. Voilà. De toute façon, 2 semaines. Consacré aux dernières retouches, les dernières retouches avant d'entamer la compétition africaine. Oui. Inch'Allah. Inch'Allah, voilà. ان شاء الله فيها نكون وليد دي سوبورتور دنيني نتوالي لا ياك اين نتوالي كان دنيني ونسكيت ديف ودنيني نتوالي وهذا ما كان on a aucun intérêt l'intérêt نكوني من ولي جياسكا le renouer avec les titres c'est tout c'est ça l'intérêt d'un supporter
Absolument. On sait les intérêts ni de près ni de loin. La fierté n'a pas de la GSK renouer avec les titres. C'est une stratégie, une vision à long terme, une bonne structure, des infrastructures aussi, stade, l'académie. Donc, c'est des choses qui augurent de bonnes choses pour l'avenir. Absolument. Oui, oui. C'est ça. Non, c'est bon, normalement, c'est bon. الحاجه العادي مي كيقدر سي ديفيسيل دو تونر لو كو باسكو لان بزاف الغاشي وسني عجيبها بحال وي سني عجيبها بحال باسكو جياسكا قلت عندنا ماس سالاريال الناس اللي تي لافون ديرنيير يافي لا ماس سالاريال لا جياسكا par la suite destinat بارادو وي et comme ça avec l'avant dernière masse salariale on était classé deuxième. Oui. Donc les autres présidents, les autres clubs qui gèrent avec des coups de milliards, avec 50 milliards, 60 milliards la saison, ou l'obligé à ce classé deuxième avec un budget vraiment, un salaire vraiment minime. Absolument. C'est normal, ils vont faire le possible pour casser la dynamique qui fait. Absolument. Parce que comme tu vois, il faut dépenser de l'argent, la direction qui se cherche maintenant. Je suis contre que dépenser de l'argent pour un joueur qui évolue en Algérie, je ne vais pas lui donner plus de 150 millions, 200 millions. Oui. Quand même, parce que c'est pas vraiment, c'est pas des Messi ou des Cristiano Ronaldo, on doit aller au niveau du championnat. Même si les joueurs espoirs normaux, c'est classé dans le milieu du tableau, Absolument. ثورات كفى الناس اللي فدات دايما لي ستار تقينا ولا ما كاش لي ستار زيد لي زاني 80 ميتو لي زاني 80 ميتو الناس عيبود وجماعه وقالني لي ستار بصح ميتو شو لي ستار قلنا الشامبيونانا ولاش وين ريان يا فريمون ريان سبيسيال اكزاكتومون سي سا بالك شفت خير دابا واحد بيان سور كومام زيد ستار إلا نزيك دالي رشيد باريس عندنا سد ستار مرة سد كراجور لارباس مغريسي عمروس منقلتي يا ويناتن دالي رشيد يا ويناتن ومن بعد غندلي بويش نصر ومن بعد الا مسخر ماشي ديونا بلا سويتو بعد توسد لا جينيراسيون لي زاني 89 فاندري بحبوح عليك مدان سايكوشا عويس اتسيتيرا اكزاكتومون ابسوليومون فرقاني لي بويش مدان مسخر مناد دو كرون جوار فوالا oui. Mais ولاش c'est pas normal que je vois pas normal qu'un joueur peut avoir plus de 250 millions il y a rien à voir sincèrement tu vois les matchs de football en Algérie ما كان تسمى la GSK كاين تبعت parce que c'est notre fierté genre c'est un club identitaire et tout. C'est tout, sinon il n'y a rien à voir pour le ni la formation, ni rien du tout. Absolument. Donc, merci ميت سولو ميدي كضيدنا فوالا ميرسي بون نوي صح يعطيك الصحة ميرسي بوكو فوالا كان نبغض دار ثقرة تدولتنا يشبه ربي نحبس كان ذاكيني نعطس قال لي جاكون دير خير لنا يتي كتني ضوني جاكون دير خير لنا كوني دميلا تدولتي تدون أزكى ما يبغى ربي ارتفات فوالا كون جا سكران تصور الموسيقى ياكيني أو تصور لاجيسكا مثلا هذا تسلم الموسيقى ياكيني دائما حمليت شويه اون موزيك سور يوتيوب بغيت نسوي دونك مثلا نسيت تسلم سولفتي سوريا بزاف الصوت
فوالا جا كنت الخير هنا كنت تمرينا أزكى ما يبغى ارتفاد